ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك ئىستىقلال كۆرۈرمەنلىرى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى، ئاللاھنىڭ سالامى بىلەن بۇ كەچ سائەتلەردە ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتىمىز. مۇبارەك رامىزان ئېيىڭلارنى گۈزەل شەكىلدە تۇتۇپ كېتىۋاتقانلىقىڭلارغا، تۇتۇشۇڭلارغا تىلەكداشمىز. ئەلۋەتتە، بۈگۈن مۇھىم بىر سۆھبەت ئۈچۈن ھۇزۇرۇڭلاردا ئولتۇرىدىغانلىقىمىزنى ئېلان قىلىپ، ئېلان قىلغانتۇق، سائەت 11دە ئولتۇرماقچىدۇق، ئەمما بەزى بىر سەۋەبلەر تۈپەيلى بىراز كېچىكىپ قالدۇق. ئالدى بىلەن كەچۈرۈم سورايمىز بۇ كېچىدە سىلەرنى ئاۋارە قىلىپ كېچىككەنلىكىمىز ئۈچۈن. ھەممىڭلارغا مەلۇم، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، دۇنيانى قاپلىغان بۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ھەممىمىز ئۆيلىرىمىزگە قاپسىلىپ قېلىپ، ھەر خىل شەكىلدە بۇرۇنقى گۈزەل رامىزانلار ياشىيالمىدۇق بۇ يىل ئەمدى. بۇنىڭ ئۈستىگە ئەمدى نۇرغۇنلىغان، بۇ يىل ئەمدى نۇرغۇنلىغان قىلىنىدىغان پروگراممىلارمۇ ھۇزۇرۇڭلاردا دەل ۋاقتىدا، جايىدا بولالمىدى. ئىنشائاللا، بۇ ۋىرۇسنىڭكى پات پۇرسەتتە يوقىلىپ، گۈزەل كۈنلىرىمىزنىڭكى پات پۇرسەتتە يېتىپ كېلىشىگە تىلەكداشمىز. بۈگۈنكى قەدىرلىك مېھمىنىم ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستازىمىز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئۇستاز سىراجىدىن ئەزىزىنى تەكلىپ قىلدۇق. ئۆزى سەئۇدى ئەرەبىستاندا ھازىر. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن بۇ پروگراممىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. رەھمەت سىزگە. سىزدىنمۇ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك ئۇستازىمىز، بىۋاسىتە پروگراممىمىزنى باشلىساق، بۈگۈن بىز ھەقىقەتەن ئۈست بىرلىك قۇرۇشقا موھتاجمۇ دېگەن باش تېما ئۈستىدە توختالماقچى بولۇپ ئولتۇراپتۇق. ئەلۋەتتە، بىر قانچە يېقىندىن بۇيان، يەنى چىققان بۇ تەشكىلاتلار ئۈستىدە بىر ھەممىسىنى باشقۇرىدىغان بىر بىرلىكنىڭ قۇرۇلۇشى ھەققىدە ھەر خىل چاقىرىقلار بولغان بولدى. تورلاردا، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە ھەر خىل بۇنىڭغا پىكىرلەر چۈشكەن بولدى، ھەر خىل قوللايدىغان ياكى ئەيىبلەيدىغان دېگەندەك. بىز مۇشۇنى ئەمدى سىلەر بىلەن بىر پاراڭلىشىپ ئولتۇرايلى دەپ ئولتۇردۇق. ئالدى بىلەن پروگراممىمىزنى باشلاشتىن بۇرۇن، تېخى ئالدىنقى كۈنى، يەنى 3-چىسلا، 4-چىسلا ئۆزىمىزنىڭكى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ ئەزاسىنىڭكى بىر مۆھتەرەم ئۇستازىمىز ئۆمەر داموللا ھاجىمدىن ئايرىلغان بولدۇق، مۇشۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ۋاپات تاپقان بولدى. شۇنداقلا 3-چىسلا شەرقىي تۈركىستان داۋاسىدا تۈركىيەدە تونۇمايدىغان ئادەم يوق. ھەقىقەتەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلىرىمىز ئۇزۇندىن بۇيان ھەر بىر سۆزلىرىدە ھەقىقىي يۈرىكىدىن يىغلاپ، ھەر قېتىم شەرقىي تۈركىستان دېسە، ئىنساننى يىغلىتىدىغان دەرىجىدە گەپ قىلىدىغان بىر ئۇستازىمىز ئۆمەر دۆڭگەل ئوغلىدىن ئايرىلغان بولدۇق. ناھايىتى بىر مۇسىبەتلىك، ئارقا-ئارقىدىن كەلگەن بىر مۇسىبەت كەلگەن بولدى. مۇشۇ ئىككىسى ھەققىدە قىسقىغىنە بىر تەسىراتلىرى بىلەن ئۇنىڭ كەينىدىن بىز پروگراممىمىزغا كىرىپ كەتسەك. بىسمىللاھىررەھمانىررەھىم. پۈتۈن كۆرۈرمەنلەرگە بۇ مۇبارەك رامىزاندا تۇتقان روزىلىرى، قىلغان ئىبادەتلىرىنى ئاللا ئۆز دەرگاھىدا قوبۇل قىلىشىنى ئاللاھتىن تىلەيمەن. بۇ كۈنلەردە بىز بىر تەرەپتىن رامىزان مۇبارەكنىڭ ئوتتۇرىلىرىغا كەپ قالدۇق. ھەممىمىز ئۆيگە قاپىلىپ قالغان بۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك پۈتۈن دۇنيا باشقا بىر دۇنياغا ئايلىنىپ قالغان بىر ۋەزىيەتتە ياشاۋاتىمىز. بۇ دۇنيادىكى، پۈتۈن دۇنيانىڭكى بۇ ۋەزىيىتى ھەقىقەتەن ئىنساننى ئېچىندۇرىدىغان ھەم بۇ ئىشلارنىڭكى ئاقىۋىتى نەدىن چىقىپ، نەدە توختايدىغانلىقىنى بىلەلمەيۋاتقان بىر ۋەزىيەتتە، بۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك دۇنيادا ھازىر 3 مىليون 800 مىڭغا يېقىن ئادەمگە بۇ ۋىرۇس يۇققان، 250 مىڭ، 260 مىڭغا يېقىن ئادەم ۋاپات قىلغان. شۇ كېسەل سەۋەبىدىن بىزنىڭ ئۇيغۇرلاردىنمۇ بىر ئىككى، ئۈچەيلەن ۋاپات قىلغان بولدى. ئاللا ئۇلاردىن گۇناھىنى كەچۈرۈم قىلىشىنى، مەغپىرەت قىلىشىنى تىلەيمىز. جۈملىدىن، مۇشۇ بىر نەچچە كۈن ئىچىدە ئۇيغۇرلارنىڭكى ھەقىقىي سىردىشى، سەپدىشى بولغان مەرھۇم دەۋەتچى، مەشھۇر ئۆمەر دۆڭگەل ئەپەندىم ۋاپات قىلدى خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن. 12 كۈندىن كېيىن بىزنىڭ قېرىندىشىمىز ئۆمەرجان داموللا ۋاپات قىلدى. ھەر ئىككىلىسىنىڭ ئاللا گۇناھىنى كەچۈرۈم قىلىشىنى، جەننەتكە مۇشەررەپ قىلىشىنى، ۋە مۇشۇ ۋىرۇس سەۋەبىدىن ۋاپات قىلغانلىقى ئۈچۈن ئۇلارغا شېھىتلىك ماقامىنى بېرىشىنى ئاللاھتىن تىلەيمەن. ئۆز گېپىمىزگە كەلسەك. ئەمدى ئۇنداق بولسا، كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى سۆھبىتىمىزگە كىرسەك. بۈگۈنكى سۆھبەت ئەمدى ھەقىقەتەن ھەممىلىرىگە مەلۇم، ئۆزلىرىگە مەلۇم. بولۇپمۇ سىلىنىڭ يازغان ماقالىدىن كېيىن بىراز ئەۋجىگە چىقتى دەپ قارايمەن. بىر باشتىن كىرسەك ئەمدى مۇشۇ، بۇ تەلەپ، يەنى بۇ ئۈست بىرلىك قۇرۇش تەشەببۇسى نېمە ئۈچۈن ھازىر ئوتتۇرىغا قويۇلدى دېگەن سوئالدىن كىرەيلى مەنچە. ئۇنىڭ كەينىدىن سىلىنىڭ ماقالىلىرى ھەققىدىمۇ بىراز توختالساق. بۇ ئۈست بىرلىك مەسىلىسى ھەقىقەتەن ئورتىدا ناھايىتى كۆپ غۇلغۇلا پەيدا قىلىپ، نۇرغۇن بەزى كۆڭۈلسىزلىكلەرگە سەۋەب بولاۋاتىدۇ. بۇ مەن ھېلىقىدەك بۇ ئۈست بىرلىك مەسىلىسىنى ئىلگىرى ئانچە-مۇنچە تورلاردا بەزى ماقالىلاردا كۆرگەن بولساممۇ، بۇنىڭغا كۆپ بىر دىققەت قىلمىغان. ئەمما بۇندىن بۇرۇنمۇ ھېلىقىدەك بىرلىك قۇرۇش، بەزى يېڭى تەشكىلاتلارنى قۇرۇش، يېڭى بىرلىكلەرنى قۇرۇش، ھېلىقىدەك يۇرتلار بىرلىكى قۇرۇش دېگەندەك نۇرغۇن بىرلىكلەر ئوتتۇرىغا چىقىۋاتقان. ئەمما مۇشۇ ھەر قاچان بىرلىك مەسىلىسى ئوتتۇرىغا چىققان ۋاقىتتا قارىساق، داۋاملىق بۇ خەلقىمىزنىڭ ئوتتۇرىدا ئاشۇنداق بىر بۆلۈنۈشكە، ساراسىمىگە، ئۆزئارا بىر-بىرىگە ئىشەنچسىز بۇ قاراشقا ياكى ھۇجۇم خاراكتېرلىك سۆز ھەرىكەتلىرى بولۇشقا سەۋەب بولاۋاتقانلىقىنى كۆرۈپ بىراز راھەتسىز بولغان. ئەمدى ھەقىقەتەن بىر قانچە تۈرلۈك ماقالىلەر يېزىلىپتۇ بۇ بىرلىك مەسىلىسىدە. نۇرغۇن ئۇستازلار، دوكتورلار نېمىدە سۆزلەپتۇ تور ئارقىلىق. بەزىلىرىنى كۆردۈم، بەزىلىرىنى كۆرمىدىم. ئومۇميۈزلۈك ئەمدى ھازىرقى ۋەزىيەتتە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇ ئېغىر كۈنلىرى، ۋەتەندىكى ئەھۋالنىڭ نەقەدەر ئېغىرلىقى، چەت ئەلدىمۇ بىز مۇشۇ خىتاي ۋىرۇسى بىلەن ئۆيگە قامىلىپ قالغان بىر ئەھۋال ئاستىدا، مۇشۇ ئورتىدا بار تەشكىلاتلار، جەمئىيەتلەر، ۋەقپىلەر، پائالىيەتلەر ۋە شۇنىڭ ئۈستىدىن يەنە ئاشۇنداق ئۈست بىرلىك قۇرۇش تەشەببۇسىنىڭ بولۇشى، بۇ ھازىرقى بىزنىڭ ۋەزىيەتنىڭ ئېھتىياجىمۇ ياكى بولمىسا بۇنىڭكى باشقا بىر ئارقا كۆرۈنۈشى بارمۇ، بۇنى بىلمەيمىز. ئەمما ئومۇميۈزلۈك بىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھازىر چەت ئەلدىكى ھازىرقى ۋەزىيىتىمىز، ۋەتەندىكى ئەھۋاللار بۇ ئۈست بىرلىك ئەمەس، ھەقىقىي مۇستەقىل دۆلەت قۇرۇشنىڭ نەقەدەر مۇھىملىقى، ئېھتىياج بولاۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ۋەتەنسىزلىك دەردىدە چەت ئەللىدە نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كېلىۋاتىمىز، كەلدۇق، بۇندىن كېيىنمۇ كېلىمىز. بۇنىڭ ئۈچۈن بۇ ئۈست بىرلىكتىن بەكرەك بىر دۆلەتكە موھتاجمىز. ئەمما ھازىرقى ۋەزىيەتتە بۇ چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى مەيلى ئومۇميۈزلۈك تۈركىيەنى مەركەز قىلغان مۇھاجىرەتتىكى ھايات بولسۇن ياكى ياۋروپادا بولسۇن، ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، بىزنىڭكى ھازىرقى ۋەزىيەتتە نېمە ئىش قىلىش ئېھتىياجىمىز يۇقىرى ۋە نېمە ئىش قىلالايمىز ۋە ھازىرقى مەۋجۇت شەخس، جەمئىيەتلەر نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ بۇلار ئىش قىلىپ، ئۆزىنىڭكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىش بىلەن بىرگە، شەرقىي تۈركىستان داۋاسىدا يېتەرلىك خىزمەتلەر بولاۋاتامدۇ؟ بۇنىڭ ھېسابىنى كۆرىدىغان بىر ئەھۋال. ئەمەلىيەتتە بۇ ئۈست بىرلىك چاقىرىقىغا مەن قارشى ئەمەس. ئەمما بۇ ئۈست بىرلىككە چاقىرىق قىلىۋاتقان، تەشەببۇس قىلىنىۋاتقان كىشىلەر تەرىپىدىن باشقا تەشكىلاتلار بولسۇن، شەخسلەر بولسۇن، باشقىلارنى مەنسىتمەسلىك ياكى بولمىسا ھۇجۇم خاراكتېرلىك سۆز ھەرىكەتلىرىنى قىلىش ياكى بولمىسا ئورتىدىكى تەشكىلات، جەمئىيەتلەر بۇ ئۆزى مەسئۇلىيىتىنى ئادا قىلالمايۋاتىدۇ، ھەرىكەت قىلمايۋاتىدۇ، بۇلار كېرەكسىز دېگەندەك بەزى ھېلىقىدەك بىرلىك چاقىرىقى بىلەن بىرلىككە قارشى بىر تۈس ئېلىۋاتقان ئەھۋاللارنى ھېس قىلغانلىقىم ئۈچۈن مەن ئۇ ماقالىنى يازغان. ئەمما بۇنىڭدا ھەقىقەتەن بىزگە بىرلىككە، ئۈست بىرلىككە ئېھتىياجىمىز بار دېيىلسە، چەت ئەلدىكى پۈتۈن تەشكىلاتلار، رەھبەرلەر، پېشقەدەملەر، ئۆلىمالار، دوكتور، پروفېسسورلار بىر يەرگە كېلىپ، زاتەن بىز مۇشۇ بىرلىككە ئېھتىياجىمىز بارمۇ، يوقمۇ دېگەن سوئالغا جاۋاب تېپىش ۋە بۇنىڭغا قارىتا بىر بىرلىك ھاسىل قىلىشقا توغرا كېلىدۇ. ئەمما ھازىرقى بولۇۋاتقان ئەھۋال شۇ سوتسىيال مېدىيادا بولسۇن ياكى بولمىسا تور يۈزىدە بولسۇن، بىرلىككە چاقىرىمىز، ئەمما بىرلىككە چاقىرىش بىلەن بىرگە باشقىلارنى يوققا چىقىرىش ياكى ئىنكار قىلىش ياكى قىلىۋاتقان، بولۇۋاتقان خىزمەتلەرگە قارىتا سەلبىي، پاسسىپ قاراشتا بولۇپ، ئۇلارنى يوققا چىقىرىش بىلەن بىرگە بۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلسا، ئۇ ۋاقتىدا بۇنىڭغا مىللەتمۇ خالىمايدۇ بۇنداق ئىشنى. تەشكىلاتلارمۇ بۇ خالىمايدۇ. بۇ ۋاقتىدا بىرلىككە تەشەببۇس قىلىش بىلەن بىرگە تېخىمۇ بىرلىككە قارشى ئورتىدا بىر مەيدان ھازىرلىغان بولىمىز. خۇسۇسەن ھازىرقى بىر نەچچە كۈن ئىچىدە بولۇۋاتقان ئەھۋالدىمۇ ھە دەپ ئورتىدا بىر-بىرلىرىمىزگە ھۇجۇم قىلىش، ھاقارەت قىلىش دېگەندەك ناھايىتى كۆپ بىر كۆڭۈلسىزلىكلەر بولاۋاتىدۇ. ئەسلى بۇنداق كۆڭۈلسىزلىك بولماسلىقى لازىم. يەنى بىزنىڭ ھازىرقى ۋەزىيىتىمىز ئىنتايىن سەزگۈر ۋە خەتەرلىك، ھەم چەت ئەلدىكى ئىمكانلىرىمىز ناھايىتى بەك چەكلىك. بىز نېمىنى خالىساق قىلالمايدىغان بىر ئەھۋالدا. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ مەۋجۇت ئىنسانلار، مەۋجۇت پائالىيەتچىلەر بىلەن، مەيلى سىياسەتچىسى بولسۇن، ئۆلىماسى بولسۇن، بىر يەرگە كېلىپ ئولتۇرۇپ باش قاتۇرىدىغان مەسىلىلەر. بىز ھازىر داۋاملىق بۇ مەسىلىدە مەيلى تەشكىلات قۇرۇش بولسۇن، بىرلىك تەشەببۇسلىرى بولسۇن، قىلىدىغان ئىشلىرىمىز ھەممىسى مۇشۇ سوتسىيال مېدىيادا، ئېكران يۈزىدە بولاۋاتىدۇ. بىزدەك بىر مىللەتنىڭ، بىزدەك بىر دۈشمىنى ھىيلىمىكىر، مەككار، ئاشۇنداق رەھىمسىز بولغان بىر دۈشمەننىڭ ئالدىدا بىز قىلىدىغان ئىشلىرىمىزنى، پىلانلىرىمىزنى ھەقىقەتەن بىر ئەقىل بىلەن، ھېكمەت بىلەن قىلىشقا توغرا كېلىدۇ. شۇ مەسىلىدە مەن بەزى ئۆزۈمنىڭ چۈشەنچىلىرىمنى، ئويلىغانلىرىمنى ھەم ئېكران ئالدىدا ئولتۇرۇپ، شۇ ئەزىمەتلەرنىڭكى دېگەن گەپلىرى، تۇتقان پوزىتسىيەلىرى تەشكىلاتلارغا بولسۇن، شەخسلەرگە بولسۇن، ما مىللەتكە بولسۇن، مەن بەزى نەرسىلەردىن راھەتسىز بولغانلىقىم ئۈچۈن بۇ يازمىنى يازغان. خوش. گەرچە بۇنى بەزى تەرەپلەر ياكى بەزى ئۇستازلار ھېلىقىدەك ئەمەلىيەتنى، ھەقىقەتنى چۈشەنمىگەن بولغاچقا، ئۆزىگە ئېلىپ قالغان ياكى بولمىسا قوبۇل قىلغان تەرەپلەر بوپتۇ. ئەمەلىيەتتە بۇ ئۇنداق ئەمەس. ئۇنى مەن قايسى كۈنى نېمىدە، ھېلىقى تەشكىلاتلار رەھبەرلىرى گۇرۇپپىسىدىمۇ بىراز چۈشەنچە بەردىم. خوش، خوش. بۇنىڭغا قارىتا يەنە چۈشەنچە بېرىشى مۇمكىن. بىلمىدىم، باشقا سوئال بارمۇ يەنە بۇ؟ بار، بار، بار. ئۇستاز، ئەمدى ھەقىقەتەن بۇ نەرسىنى بۇ ئىنسان ئويلايدىكەن، بۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بولۇۋاتقان ياكى گۇرۇپپىلاردا بولۇۋاتقان ھەر خىل گەپلەر ئىنساننى ھەقىقەتەن ئېچىندۇرىدۇ ئەمدى. ھەر خىل نېمىلەر چىقىپ كەتتى. بۇ تەشەببۇسنى قويغۇچىلارغا قارىسىڭىزمۇ، ئەمدى مىللەت تونۇمايدىغان، تۈنۈگۈنلا چىقىپ قالغان شەخسلەر ئەمەس، ھەممىسى مىللىتىمىزنىڭكى كۆزگە كۆرۈنگەن زىيالىيلىرى ئەمدى. ۋە يىللاردىن بۇيان، مەسىلەن، تەشكىلاتلار، مەيلى بىزنىڭ پروگراممىلىرىمىزدا بولسۇن، ئىنشائاللا، ئۈمىد قىلىمەن، كەلگۈسىدە بىز ستۇدىيودا ھەممىڭلارنى، سىلى بولسۇن، مەيلى باشقا تەشكىلات رەھبەرلىرى بولسۇن، ھەممىسى نەق مەيدانغا ئەپ كېلىپ، شۇ يەردە سۆھبەتنى، شۇ يەردە ئۆزئارا مىللەتنىڭ دەردىنى بىر يەرگە كەپتۇرۇپ سۆزلىشىشى كېرەكتى دەپ ئويلايمەن ئەمدى. مەن بىلمىدىم ئەمدى، ھەرقايسىڭلار بەلكىم پاراڭلاشتىڭلارمۇ ياكى پاراڭلاشمىدىڭلارمۇ، بۇ ئىشنىڭكى ئالدى كەينى نەدىن نەگىچە بىلمىدىم. بۇ كۆزگە كۆرۈنگەن يىللاردىن بۇيان، مەسىلەن، ھەر خىل پائالىيەتلەردە ئۆزلىرىنىڭكى پىكىرلىرى بىلەن ھەر خىل سۆھبەتلەردە بولۇپ كەلگەن ئۇستازلار، مەسىلەن، ھېچكىم تونۇمايدىغان، تۇيۇقسىز چىقىپ قالغان ئىنسانلارمۇ ئەمەس. بۇنداق پىكىرلەر ئەمدى ھەم ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن بۇ پىكىرنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشىدىكى سەۋەبنى سىز، مەسىلەنگە، بۇ ماقالىڭىزدىن مەن ئەلۋەتتە بىردىن-بىردىن ماقالىڭىزدىكى نۇرغۇن يەرلەرنى ئېلىپ قويدۇم. بۇنى ئايرىم-ئايرىم سورايمەن. ئالدى بىلەن مۇشۇ يەردە ئەمدى بۈگۈن، مەسىلەن، 54 تەشكىلات ئىجتىمائىي خىزمەت قىلىۋاتقان مەيداندا بىرلىشىپ، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى دەپ بىر نېمىنىڭ ئۈستىگە كېلىپ، جەملەشكەن بىر پەيتتە بۇنداق بىر پىكىرنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى، سىزچە بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ ياكى ئۇلار، بۇ سىلەر، مەسىلەن، ئولتۇرۇپ پاراڭلاشمىدىڭلارمۇ ياكى بىرەر پىكرىڭلار بىر يەرگە كېلەلمىگەن بىر ئىش بارمۇ؟ نېمە ئۈچۈن ئەمدى بۇنداق بىر 54 تەشكىلاتنىڭ ئۆزى بىر بىرلىكنىڭ ئۆزى ئەمەسمۇ بۇ ئەمدى سىزچە؟ بۇ 54 تەشكىلاتنىڭ بىر يەرگە كېلىشى، بۇ تېخى بىر ھەپتە بولدى، يېقىنقى مەسىلە. يەنى زاتەن كۆپىيىپ ماڭدى دېمەكچىمۇ؟ بىرلىك تەشەببۇسىمۇ مۇشۇ بىرەر ئاينىڭ ئوتتۇرىدا چىقىپتۇ. ئەمما بۇندىن بۇرۇنمۇ مۇشۇ يۇرتلار بىرلىكى قۇرۇش تەشەببۇسلىرى بولاۋاتقان مەزگىلدىمۇ مۇشۇ ئەينى پىكىر، مۇشۇ تەشكىلاتلار ئۈستىدىن ئۈستى بىرلىك قۇرۇش تەشەببۇسلىرى شۇ يۇرتلار بىرلىكى قۇرۇش تەشەببۇسى بىلەن بىرگە ئوتتۇرىغا چىققان بۇ مەسىلە ئىدى. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئوشۇ تەشەببۇس قىلغان ئۇستازلار بىلەن ئولتۇرۇپ، بەزى بۇنىڭكى، مۇشۇنداق يۇرتلار بىرلىكىنىڭكى قانچىلىك پايدا، قانچىلىك زىيان بولىدىغانلىقىنى بىز تەخمىن قىلىپ، بەزى پىكىرلىرىمىزنى بەرگەن، سۆزلەشكەن بولدۇق ئۇستازلار بىلەن. بەزىلىرى قوبۇل قىلغان بولدى، بەزىلىرى قانائەت قىلمىغان بولدى. ھەر ھالدا، مەيلى بىز بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن ئەزەلدىن مۇشۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەيلى تەشكىلات بولسۇن، مەيلى پۇقرا خەلق بولسۇن، ياكى بولمىسا خىزمەت قىلىۋاتقان ئورگانلار بولسۇن، ھەممىسى بىلەن بىر ھېلىقىدەك ئورتاق مۇساپە قويۇش بىلەن بىرگە، مۇشۇ بىرلىكنىڭ تەشەببۇسىنى قىلىپ، بىر قانچە قەدەمنى ئالغان. ھەتتا بۇ ئۆلىمالار بىرلىكىگە ئەزا بولغان 70-80 ئۆلىمامۇ زاتەن پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ شۇ شىمالدىن جەنۇبقىچە، غەربتىن شەرققىچە ھەممە يەردىن بار ئۇستازلار. شۇ ئۇستازلار ئارقىلىقمۇ بۇنداق بىرلىكلەرنى تەشەببۇس قىلغان بولساقمۇ، ئەمەلىيەتتە ئەمەلىيەتكە ئاشۇرۇش، بۇنى رېئاللىققا چىقىرىش ئىمكانىيىتىمىز ئۆلىمالار بىرلىكىنىڭ سايىۋىنى ئاستىدا تامامەن مۇمكىندى. ھازىرمۇ مۇمكىن. ئەمما بىلمىدىم، بەزى ئۇستازلار بۇنى مەيلى ھازىرقى ئورتىدا بار مەۋجۇت، بىز ئەگەر تۈركىيەنى مىسال قىلىدىغان بولساق، بىر تەرەپتىن بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بار، 20 تەشكىلات بىرلەشكەن. بىر تەرەپتىن ئۆلىمالار بىرلىكى بار. مۇشۇنداق بىر ۋەزىيەت ئاستىدا يەنە ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر بىرلىك قۇرۇشقا زاتەن بىزنىڭ مەيلى خەلقىمىز بولسۇن، تۈركىيەنىڭ ۋەزىيىتى بولسۇن، ياكى بولمىسا دۇنيا ۋەزىيىتى بولسۇن، مۇشۇنى كۆتۈرەلەمدۇ؟ ياكى ھەقىقىي مۇشۇنىڭغا ئېھتىياج بارمۇ؟ بۇ مەسىلىلەرنى ناھايىتى ياخشى مۇلاھىزە قىلىشقا توغرا كېلىدۇ. خوش، خوش، خوش. بىز بىلىمىز چەت ئەلدىكى نېمە ئىش قىلالايدىغانلىقىمىزنى. مەيلى، بىز ھازىر 56 تەشكىلات بىر يەرگە كېلىپ، بىر بىرلىك قۇرۇش تەشەببۇسلىرىدا بولۇۋاتىدۇ. ئەگەر 56 ئەمەس، ئۇنىڭدىن كۆپ تەشكىلاتلار بىر يەرگە كەلگەن تەقدىردىمۇ، يەنە بىزنىڭ خىزمەت دائىرىمىز، قىلالايدىغان ئىشلىرىمىز چەكلىك. ئورتىدا تەشكىلاتنىڭ سىرتىدىمۇ خىزمەت قىلىۋاتقان نۇرغۇن ياشلار بار، كىشىلەر بار. تەشكىلات ئىچىدە خىزمەت قىلىۋاتقانلار بار. بۇندىن بۇرۇنمۇ نۇرغۇن تەشكىلاتلار بولغان، بار ئىدى. بەزەنلىرى نۇرغۇن خىزمەتلەرنى قىلغان، بەزەنلىرى ھېلىقىدەك ئاستا-ئاستا ھېلىقىدەك ئۆزىنىڭ خىزمەتلىرىنى بوشىتىپ قويغان، يېڭى تەشكىلاتلار ئوتتۇرىغا چىققان نۇرغۇن ئەھۋاللار بار. ئەمدى بۇ تەشكىلات قۇرماق ئاسان، ئەمما ئۇ تەشكىلاتنى داۋاملاشتۇرۇش ۋە ئۇنى زاتەن بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىدا بەلگىلىك بىر سەۋىيەگە ئەكېلىش مەسىلىسى ئىنتايىن قىيىن. ئەمدى چەت ئەلدە، توغرا، چەت ئەل، خۇسۇسەن تۈركىيەدە 50-60 مىڭ ئۇيغۇر بار دەيمىز. بۇلارنىڭ پۈتۈن ئېھتىياجلىرىنى قامداش ئۈچۈن كۆپلىگەن تەشكىلاتلارغا، جەمئىيەتلەرگە، ۋەقپىلەرگە ئېھتىياج بار. خوش. ئەمما بۇ تەشكىلات، جەمئىيەتلەر ھەممىسى بىر-بىرىنىڭ تولۇقلىمىسى بولۇشى لازىم. ھېلىقىدەك بىرسى قىلغان ئىشنى يەنە بىرسى قىلىش بىلەن بىرگە ئەمەس، بىرسىنىڭ بوشلۇقىنى يەنە بىرسى تولۇقلايدىغان بىر ھالەت شەكىللەنسە بولىدىغان ئىش. خوش، خوش. ھازىر ھېلىقىدەك 50-60 مىڭ ئادەم بار دەيمىز، ئەمما 50-60 مىڭ ئادەم ھازىر بۇ دۇنيا بىر يېزىغا ئوخشاش كىچىكىشىپ كەتكەن ۋاقتىدا، تۈركىيەدەك، ئىستانبۇلدەك بىر شەھەر ئۇنىڭدىنمۇ كىچىك ئەمدى. خوش. ئالاقە دائىرە باردى كەلدى، نۇرغۇن مەسىلىلەردە بىز ھېلىقىدەك بىرلىشىشكە، بار ئوتتۇرىدىكى مەۋجۇت تەشكىلاتلارنى كۈچلەندۈرۈشكە نۇرغۇن ئېھتىياجىمىز بار. بۇنداق بولغان ئىكەن، بىز بۇ كۈچنى چېچىۋەتمەستىن، كۈچنى بىرلەشتۈرۈشكە، ھەقىقەتەن بىزگە نىسبەتەن شۇنداق بولمىسا بولمايدىغان جەمئىيەت، تەشكىلات، ۋەقپىلەرگە ئېھتىياج بولسا، شۇ بوشلۇقنى تولدۇرۇش ئۈچۈن ئۆزئارا بىر-بىرىمىز بىلەن مۇشۇ مەسىلىدە، مىللەتنىڭ خىزمىتى، داۋا مەسىلىلىرىدە ھەمكارلىق ئورنىتىش ئۈچۈن، كۈچ بىرلىكى ئورنىتىشقا ھەرىكەت قىلىشقا، تەشكىلاتلار بىر-بىرىنى تولۇقلاشقا موھتاج ئەمدى. ئەگەر بۇنداق بىر ۋەزىيەتتە، مۇشۇنداق بىر ئېھتىياجنىڭ ئۈستىدىن ئەكېلىپ، بۇ تەشكىلاتلارنىڭكى تەسىرى بولمىغان تەشكىلاتلارنىڭ ئۈستىدىن يەنە بىر بىرلىك، ئۈستى بىرلىك قۇرىمىز دېسەك، بۇنىڭغا قارىتا بىزنىڭ مۇشۇ ئۈستى بىرلىك بىلەن تەشكىلاتلارنى نەزەردىن ساقىت قىلىپ، بۇ بىرلىكنى ماڭدۇرالامدۇق؟ بۇ مىللەتنىڭ ئېھتىياجىنى چىقالامدۇ؟ ياكى بولمىسا، ھازىرقى خەلقئارا ۋەزىيەتتە ناھايىتى بىر جىددىي، كەسكىن بىر ۋەزىيەتكە دۇچ كېلىۋاتىمىز. شەرقىي تۈركىستان داۋاسى بۇرۇنقىدىن نەچچە ھەسسە دۇنياغا تونۇلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇزاكىرىلەرگە چۈشۈۋاتىدۇ. ھەتتا دۆلەتلەر قۇتۇپلىشىپ، بىر-بىرىگە زىت ئەھۋال بولاۋاتقان بىر مەسىلە ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى. ئەمدى ھازىر مۇشۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك شەرقىي تۈركىستان مەسىلىسى بىراز كۈن تەرتىپتىن چۈشۈپ قالدى دېگەن تەقدىرمۇ، بۇ ۋاقتىنچە مەسىلە. زاتەن بۇ ۋىرۇس خىتاي بىلەن مۇناسىۋەتلىك بولغاچقا، بۇ ۋىرۇسنىڭ داۋامى، كەلگۈسى، بۇنىڭ تەرەققىياتى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە تامامەن باغلىق، چېتىشلىق. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىگە قارىتا بىز ھازىر ناھايىتى ياخشى بىر كەلگۈسى ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز، ئەقلىمىزنى ئىشقا سېلىشىمىز، ئۇيقۇمىزنى ئېچىشىمىز لازىم. ئەمما ئەكسىچە، ھازىرقى ۋەزىيەتتە شۇنداق ئورتىدا ئازراق بىر گەپ سۆزلەر ياكى بىر قىسقا بىر يازما ياكى بىر سۆھبەت ئارقىلىق ئورتىدا نۇرغۇن ھېلىقىدەك ھاقارەتلەر، تىل ھاقارەتلەر، ئېغىزنى بۇزۇشلار، بىر-بىرىگە ھۇجۇم قىلىشلار، بۇنداق ئەھۋاللار بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى تامامەن ۋەيران قىلىدىغان، بۇزىدىغان بىر نەرسە. خوش. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا خۇسۇسەن بۇ ئەقىل ئىگىلىرى، تەشكىلات مەسئۇللىرى ۋە ئۆلىما، زىيالىيلار بۇنىڭغا قارىتا ھەقىقەتەن بىر يەرگە كېلىشى ۋە بىرلىكتە ھەرىكەت قىلىشقا ئىنتايىن موھتاج بىر ئەھۋال. بىز دىنىي جەھەتتىن بولسىمۇ، ئاللا قۇرئانى كەرىمدە ناھايىتى كۆپ تەكرارلىغان مەسىلىلەردىن بىرسى مۇشۇ مۇسۇلمانلارنىڭكى بىرلىكى، ئېتىقادى، بۆلۈنمەسلىكى، ھەقىقەتەن بۆلۈنۈش بىلەن بىرگە قىلغان خىزمەتلەر، قولغا كەلتۈرگەن نەتىجىلەر ھەممىسى ئۇچۇپ كېتىدىغانلىقىنى ئاللا قۇرئانى كەرىمدە ئوچۇق كۆرسەتكەن. خوش. بىز بىر مۇسۇلمان بولۇشىمىز بىلەن بىزنىڭ دىنىمىزنىڭ كۆرسەتمىلىرىگە بويسۇنۇشىمىز لازىم. بىر ئىنسان بولۇشىمىز بىلەن چەت ئەلدىكى بىزنىڭ پايدا مەنپەئەتلىرىنى بىلىشىمىز لازىم. ئەمدى ھازىر بۈگۈنكى كۈندە بىزنىڭكى مەيلى بۇ ئىنسانلار بىلەن بولغان مۇناسىۋەتتىكى سەۋىيىمىز ياكى بولمىسا تەپەككۇرىمىز، قىلىۋاتقان خىزمەتلىرىمىز بۇ دۇنيانىڭكى ۋەزىيىتى بىلەن ھېسابلاشماستىن، ئۆزىمىزنىڭ كاللىمىزدا بار ئىشنى، ئەقلىمىزگە كەلگەننى ما شەكىلدە دەپ ئورتىدا بۇ قالايمىقانچىلىق پەيدا قىلىش بىزگە ناھايىتى كۆپ زىيانلارنى ئەپ كېلىدۇ. ھەتتا بىزنى قوللاۋاتقان، بىزگە ھېسداشلىق قىلىۋاتقان قېرىنداشلاردىن ئايرىلىپ قالىمىز. خوش. ئۇنىڭ سىرتىدا يەنە بىز مەيلى دۆلەتلەر بولسۇن، خەلقئارا تەشكىلاتلار بولسۇن، بۇ ئىمكان بار، بىزنىڭ ھازىرقى داۋاغا شۇلارنى خىزمەت قىلدۇرۇشقا، ئۇلارنىڭ بىزگە ھېسداشلىق قىلىشىغا زىت كېلىدىغان ياكى ئۇنى توسقۇنلۇق قىلىدىغان ھەر قانداق سۆز، ھەرىكەت، پائالىيەتلەردىن بىز ساقلىنىشىمىز لازىم. خوش، خوش. ئۇستاز، ئىنشاللا كۆپرەك سوئاللار بىلەن قىسقا-قىسقا ماڭساق جاۋاب بىلەن. ئەمدى ناھايىتى مۇھىم نۇقتىغا قىلدىڭىز. ئالدى بىلەن مەن ئەسكەرتىپ قوياي قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىزگە. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق مەيلى ۋاتساپ ئارقىلىق بولسۇن، نەق مەيدان پروگراممىمىزغا قاتنىشالايسىز، سوئال ئەۋەتەلەيسىز ياكى بىۋاسىتە تېلېفون قىلىپ قاتناشساڭلارمۇ بولىدۇ. شۇنداقلا يۇتۇبتا نەق مەيداندىن بېرىۋاتىمىز. يۇتۇبتىمۇ سوئاللارنى سورىساڭلار بولىدۇ، ئىنشائاللا. بۈگۈن بىر پۇخادىن چىقىش بىر پروگرامما قىلايلى دەپ ئويلاۋاتىمەن. ئەلۋەتتە، ئەمدى بۇ نەرسىنى ئوتتۇرىغا قويغۇچىلارمۇ بۇ پىكىرلەرنى، ئەمدى سىز ھەم بىر ئۇزۇن يىللىق بىر داۋا ئادىمى، يىللاردىن بۇيان خىزمەت قىلىۋاتىسىز، ھەر خىل ساھەدە خىزمەت قىلدىڭىز بۇ مىللەتنىڭكى خىزمىتى ئۈچۈن. ھەم بىر دىنىي ئادەم ئوخشاش ۋاقىتتا، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى مۇئاۋىن رەئىسى. ماقالىمىڭىزدىمۇ بىراز بۇ مەسىلىگە دىققەت تارتتىڭىز. بۇ مىللەتكە بىز مىڭ يىللاردىن بۇيان مۇسۇلمان بىر خەلق بىز. ئېتىقادىمىز بىلەن ياشايدىغان، ئۆزىمىزنىڭكى مىللىي كىملىكى بىلەن ياشايدىغان، ھەرگىز بۇنىڭدىن، تۈركچە نېمە دەيمىز، كەينىگە چېكىنمەيدىغان، تاۋىز بەرمەيدىغان دەمدۇق. مۇشۇنداق بىر مىللەت ھەم بىز. ماقالىڭىزدىكىنى ئەلۋەتتە ھەممىسىنى تىلغا ئېلىپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بۇ مىللەتكە سىزچە، ئەلۋەتتە بۇ ئۈست بىرلىك قۇرىمىز دەۋاتقانلارمۇ، مەسىلەنگە، بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرىدىغان، ھەممە ئېتىراپ قىلىدىغان بىر نەرسىنى، بىر لىدەر ياكى بىر ئۈست، يەنى ئەڭ ئالىي بىر تەشكىلات قۇرۇشىمىز كېرەك دەۋاتىدۇ ئەمدى. ئەمەلىيەتتە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭمۇ باش غايىسى ۋە ئۆزىنىڭكى ئەڭ ئاخىرىدا ئېلان قىلغان قىزىل سىزىقىمىز بۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى دېگەن نەرسىنى، بىر باياناتنى ئېلان قىلدى. مۇستەقىللىق بىزنىڭكى ئەڭ باش ئالىي غايىمىز دەپ. زاتەن بۇرۇندىن تارتىپ دەۋاتىدۇ، بۇ پائالىيەتلىرىنى شۇنىڭغا كۆرە قىلىۋاتىدۇ. ئۇلارمۇ ئوخشاش گەپنى دەۋاتىدۇ، بۇ قۇرۇشىمىز كېرەك دەۋاتقان. سىزچە ئەمدى بۇ مىللەتكە، ئومۇمىي شەرقىي تۈركىستان خەلقىگە قانداق كىشى يېتەكچى بولالايدۇ؟ قانداق كىشى رەھبەرلىك قىلالايدۇ بۇ مىللەتكە؟ بۇ شەرقىي تۈركىستان خەلقىگە رەھبەرلىك قىلىش ياكى يېتەكچى بولۇش بىر ئۆلچىمىنى يەنە شۇ مىللەت ئۆزى بەلگىلەيدۇ. ئەمما بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭكى بىر باش تارتىپ بولمايدىغان بىر مەجبۇرىيىتىمىز بار. بىزنىڭ دىنىمىز ئىسلام. بىز ھاياتىمىزنىمۇ شۇ قۇرئان ۋە سۈننەتنىڭكى كۆرسەتمىسى بويىچە ياشايمىز. ئەينى ۋاقتىدا بىز بىلەن پىكىرداش بولمىغان، ئەمما تەقدىرداش بولغان كىشىلەر بىلەنمۇ ھەمكارلىشىپ، چىقىشىپ، ئۆزىمىزنىڭ ئالىي مەنپەئەتلىرىمىزدە، ۋەتەن داۋاسىدا، سىياسىي مەيدانىدا بىز ئۇلار بىلەن چىقىشىپ ئۆتىمىز. ئەمما مېنىڭ بۇ بەزى يازمىدىكى بەزى دىققەت قاراتقان مەسىلىلەر، نېمە ئۈچۈن مەن بۇ نەرسىنى يازدىم دېگەندە، مەن بۇ ئۈست بىرلىك قۇرۇش مەسىلىسىدە دوكتور ئالىمجان ئىنايەتنىڭ بىر يازمىسى باركەن، ئۇنى كۆرمەپتىكەنمەن. ئۇ ھېلىقى پىدائىي ئېكرانىدا سۆھبەت قىپتىكەن، ئۇنىمۇ كۆرمەپتىكەنمەن. ئەمما شۇ بىر تاسادىپىي ھېلىقى نېمىنى كۆرۈپ قالدىم. پىدائىي ئېكرانىدا ھېلىقى دوكتور ۋارىس چاقان دېگەن بىر كىشىنىڭ، بۇ پروفېسسوركەن، دوكتوركەن، تارىخ مۇتەخەسسىسى ئىكەن. ئەمما ھاياتىمدا كۆرمەپتىكەن بۇ ئادەمنى. ھە، ئىستىقلالدىمۇ سۆھبەت قىلدۇق يا سىلەر. ئۇنى كۆرمەپتىمەن. ئىسمىنىمۇ ئاڭلىماپتىكەنمەن. خوش، خوش. بۇ ناھايىتى ياخشى ئوبدان گەپ قىلىۋاتىدۇ دەپ ئۇنى مەن ئاڭلىتىدىم. ئۇندىن كېيىن بۇ دوكتور بەزى گەپلەرنى قىلىشقا باشلىدى. بىرىنچىدىن، ھېلىقىدەك بۇ تۈركىيە نېمىدە، ھېلىقى ئەنقەرەدە بولۇۋاتقان پائالىيەتلەر بار. بۇ ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەمنىڭ پائالىيەتلىرى بار. ئۇ ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى بار. بۇ ھەقتە بىراز قالايمىقان گەپلەرنى قىلدى، مەسخىرە خاراكتېردە. ھېلىقىدەك ئىستراتېگىيە بىر ئىش قىلىمەن دەپ چىقىۋالغان، ئىنستىتۇتلارنى قۇرۇۋالغان، ئوقۇغان، بوقۇغان دېگەندەك گەپلەر بولدى. بۇ ماڭا بىراز ئېغىر كەلدى ئەمدى. بۇ ئۈست بىرلىك قۇرۇيمەن دېگەن بىر ئۇنۋانلىق بىر دوكتور، پروفېسسور ئولتۇرۇپ، ئۇنداق پالان ئۇستانى ئۇنى قىلغان، بۇ قىلغان دەپ ئۇلارنى مەسخىرە قىلىشتەك ھالەت بولۇشى، بۇ زاتەن بىرلىكنىڭ بېلىگە تېپىدىغان بىر ئىش ئەمدى. خوش، خوش. بىز بىلىمىز، ئۇ ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور، بىز بىلىپ قىلىۋاتقان خىزمەتلىرى، تىرىشچانلىقلىرى، يېقىن بىرى بۇ ئۇيغۇر ئىنستىتۇتىنىڭمۇ قىلغان خىزمەتلىرى ئورتىدا، ھەممە ئادەم بىلىدۇ. بۇنى ھەممىنى كۆمەچ سېلىپ، بۇنىڭغا قارىتا شۇنداق بەزى مەسخىرە ئارىلاش گەپ قىلىش ماڭا بىراز مېنى راھەتسىز قىلدى. ئۇ بولدى. ئۇندىن كېيىن كەلگۈسى دۆلەت قۇرۇش بىزنىڭكى پىلانىمىزدا بىز تامامەن لايىق دۆلەت قۇرۇيمىز. ئۇنىڭدىن كېيىن بىز بۇ تەشكىلاتلارنىڭمۇ ھېلىقىدەك سىياسەتكە دىننى ئارىلاشتۇرۇشنى بىز خالىمايمىز. بۇ دىننى سىياسەتكە ئارىلاشتۇرماسلىق لازىم، دىننىڭ سىياسەتكە ئارىلىشىش ھەققى يوق دېگەندەك گەپلەرنى قىلدى. ئۇ ئۇنى قىلغاندىن كېيىن ماڭا بىراز نېرۋامغا تەگدى. بۇ قانداق قىلىپ بىزدەك بىر مۇسۇلمان مىللەت، مەيلى دۆلەتتە بولسۇن ياكى سىياسەتتە بولسۇن، بۇ دىننى يەكلەيدىغان، دىننى يوققا چىقىرىدىغان ئىش بولىدۇ. زاتەن بىزنىڭ دىنىمىز بىر قۇرئان، سۈننەت، بىزگە پۈتۈن ھاياتىمىزنى شۇ دىن بىلەن مېڭىشقا چاقىرىدۇ. ھەتتا بىر تازىلىققا دائىر ئىشلىرىمىزدىمۇ دىندىن خالىي بولالمايمىز. ئاشۇنداق بىر ئۇلۇغ دىن. ئەگەر دۆلەتنىڭ سىياسىتى، دۆلەت باشقۇرۇش ۋە باشقا ئىشلار ھەممىسى زاتەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تارتىپ تا بۈگۈنگە قەدەر بىز بىزنىڭ ھاياتىمىزنى مەيلى سىياسىي، دۆلەت ئىدارە قىلىش ۋە باشقا ئىجتىمائىي پائالىيەت، ھەممە ئىشلاردا بىز دىنىمىزنىڭ چەمبىرىكىنىڭ سىرتىغا چىقالمايمىز. خوش. بۇ بىزنىڭكى ئەقىدىمىز. ئەمدى بۇنداق ئەھۋال ئاستىدا بۇنىڭ ھەممىنى ئىنكار قىلىپ ئولتۇرۇپ، مەن دۆلەت قۇرىمەن دېسە، ۋاقتىدا ئۇنىڭغا قارىتا بىزنىڭمۇ بىر مەيدانىمىز بولۇشى لازىم. خوش. مەن مۇشۇ نۇقتىنى ئوتتۇرىغا قويماقچى ئىدىم. ئەمما ئۇ دوكتور ئالىمجان ئىنايەتنىڭ ماقالىسىنى كېيىن ئوقۇدۇم. يەتتە تۈرلۈك تەشەببۇس ئوتتۇرىغا قويۇلۇپتىكەن. ھەممىسى بىر-بىرىدىن ياخشى تەشەببۇس ئىكەن. ئەمما ئۇ دوكتورنىڭ ماقالىسىدە ئۇنداق دىننى يەكلەيدىغان ياكى بولمىسا دىنسىز لايىق دۆلەت قۇرۇيدىغان ياكى بولمىسا سىياسەتكە دىننىڭ ئارىلىشىشىغا يول قويۇلمايدىغان گەپلەر ئۇنىڭدا يوقكەن، كۆرمىدىم. مۇشۇ مەسىلىلەر ئورتىدا بولاۋاتىدۇ ئەمدى. توغرا، زاتەن بىز ھېچكىم ھېچكىمگە ئۆزىنىڭ ئەقىدىسىنى، دىنىنى تاڭالمايدۇ. خوش. ئەمما زاتەن بىز مىللەت ۋەتەندىمۇ ئۇ 70 يىللىق تارىخىمىزدا مۇشۇ بىز دىنىمىزنى، دىنىي، مىللىي كىملىكىمىزنى، ئۆرپ-ئادىتىمىزنى ساقلاش يولىدا مىليون-مىليونلىغان بەدەللەرنى تۆلىدۇق، تۆلەۋاتىمىز. خوش. بۈگۈنكى كۈندىمۇ ھېلىقىدەك بىر ئۆيدىن قۇرئان چىقىپ قالغان بىر ئىنسان 5 يىل، 10 يىللىق كېتىۋاتىدۇ. 4-5 يىل بۇرۇن مەسچىتتە جامائەت بىلەن ناماز ئوقۇغان ئادەملەر 10-15 يىللىق كېسىلىۋاتىدۇ. بۇ ئەھۋال ئاستىدا بىز يەنە چەت ئەلدىمۇ مۇشۇ ئىمكانىيەتلەر بىلەن بىرگە يەنە دىننى يەكلەش ياكى دىندارلارنى يەكلەش بەدىلىگە بۇنداق بىرلىك بولسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقىدەك بەزى قىزىل سىزىق دېگەن مەسىلىلەر ئوتتۇرىغا چىقتىغۇ. بىزنىڭ مەيلى مىللىي مۇستەقىللىقىمىز بولسۇن، خوش. مىللىي مۇستەقىللىق قانچە قىزىل سىزىق بولسا، بىزنىڭمۇ دىنىمىز شۇنداق قىزىل سىزىق بىزگە نىسبەتەن. خوش، خوش، خوش. ئەمما دىننى ياقتۇرماسلىق، بۇ دىننى ياخشى كۆرمەسلىك ياكى بولمىسا دىنغا ئېتىقاد قىلماسلىق مەسىلىسى ئىنساننىڭ ئۆزىنىڭ ئىشلىرى. ئەمما ئۇنىڭغا، دىنغا ھۇجۇم قىلىش ياكى دىندار كىشىلەرگە ھېلىقىدەك ئۆچمەنلىك ياكى بولمىسا يەكلەش خاراكتېرلىك ئىشلار بولۇشى، بۇ قوبۇل قىلىنمايدىغان ئىش. بۇنىڭ ئۈچۈن بۇ مەيلى دېموكراتىيەدە بولسۇن، مەيلى ئىسلامدا بولسۇن، ھېچقاچان، مەسىلەن، بىزنىڭ ئىسلام پىرىنسىپىدا دىنسىزلارنى يەكلەيدىغان ياكى بولمىسا ئۇلارنىڭ دىنسىز ئىكەنلىكىدىنلا ئۇنىڭغا زۇلۇم قىلىدىغان ئىش يوق. ئىسلام ھاكىمىيىتى ئىچىدىمۇ ھېلىقىدەك دىنسىزلار، خىرىستىيان بولسۇن ۋە باشقا بولسۇن، نورمال ياشىيالايدۇ، ئەمما شۇ دۆلەتنىڭكى پىرىنسىپىغا بويسۇنغان ئاساستا. خوش، خوش. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ھېلىقىدەك، بىز كەلگۈسىدە شەرقىي تۈركىستاندا قايسى شەكىلدىكى دۆلەت قۇرۇش مەسىلىسىنى تارتىشىش ھازىر ھېلىقى ئاسماندىكى غازنىڭ شورپىسىغا نان چىلاپ يېگەندەك بىر مىسال بارغۇ. خوش، خوش. بۇ زاتەن بىز ۋەتەن مۇستەقىل بولغان ۋاقتىدا ۋەتەننىڭ ئىسمىنى، جىسمىنى، ئۇنىڭ پىرىنسىپىنى يەنە شۇ مىللەت ئۆزى ئۆزىنىڭكى پىرىنسىپى بويىچە، ئۆزى خالىغان بويىچە قۇرۇشى لازىم، قۇرالايدۇ. ئەمما شۇ ۋاقىتقىچە بىز بۇ يەردە يوق يەردە تۈگمەن تالاشتى دېگەندەك، بىز جەڭگىچىدە ئويناپ، ئېگىز پەس قىلساق بولمايدۇ. ئەمما شۇ بىزنىڭكى ھېلىقىدەك دىنىمىزغا ھۆرمەتسىزلىك قىلىدىغان بەزى گەپ-سۆز، ھەرىكەتلەر بولۇشى ھەقىقەتەن بىز مۇسۇلمانلارنى، بىز خەلقنى ھېلىقىدەك زېدىلەيدىغان، كۆڭلىمىزگە تېگىدىغان ئىشلار بار. بۇنىڭ ئۈچۈن بىزمۇ باشقىچە ئويلايدىغان پىكىردىكى دوستلارغا، قېرىنداشلارغا ھۆرمەت قىلساق، باشقا بىزدەك ئويلىمايدىغان قېرىنداشلارمۇ بىزنىڭكى ھايات مىزانىمىزغا، بىزنىڭ پىكرىمىزگە ھۆرمەت قىلسا، ئەمما ئاخىرقى نىشان بولغان دۈشمەنگە قارشى ھەرىكەت قىلىش، ۋەتەننىڭ مۇستەقىللىقى، مىللەتكە، دىنغا خىزمەت قىلىش، ۋەتەنگە خىزمەت قىلىش يولىدا بىز قولىمىزدىن كېلىشىچە ھەمكارلاشساق، بىرگە ماڭساق بولىدىغان ئىش، ھېچقانداق خاپىلىق يوق. خوش، خوش. ئۇستاز، ئەمدى بىر كۆرۈرمىنىمىز تېلېفون قىلدى. سوئالى باركەن، سىزدىن سورايدىغان. شۇنى، ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئۇستاز، سىزدىن بىر سوئال سوراي. سىز ئالدى بىلەن ئىسمىڭىزنى ۋە دېۋېتىپ، ئاندىن كېيىن سوئال سوراڭ. مۇشۇ شەرقىي تۈركىستانغا ئايرىم-ئايرىم شەكىلدە پارچىلىنىپ يۈرگەن، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ھەر خىل يۇرتتىكى قېرىنداشلىرىمىز، ئۆز يۇرتداشلار، يەنى تۇرپانلىقلار، خوتەنلىكلەر، غۇلجىلىقلار دېگەندەك ھەر تۈركۈم ئۆزىنىڭ يۇرتىدىكى قېرىنداشلار ئۆزئارا يىغىلىشىپ، ئىمانلىشىپ، پىكىرلىشىپ، ياخشى پائالىيەتلەرنى قىلىۋاتىدۇ. شۇنىڭدىن كېيىن بىر تۈركۈم مۇشۇ دوكتور، زىيالىيلار، سىياسىيونلار، دىنىي ئۇستازلار بىرلىشىپ، مۇشۇ پۈتۈن مۇشۇ يىغىلىۋاتقان، ئايرىم-ئايرىم يىغىلىۋاتقان گۇرۇپپىلارنى بىرلەشتۈرۈپ، بىر گۇرۇپپا قۇرساق، بۇنى يا شەرقىي تۈركىستان بىرلىكى ياكى باشقا بىر ئىسىم بىلەن دەپ ئويلىشىپ، يۇرتلار بىرلىكى دېگەن نامدا بىر بىرلىك قۇردى. بۇنىڭ ناھايىتى باشقا تەشكىلاتلارنى قوللاش، باشقا تەشكىلاتلارنىڭكى يىغىپ بولالمىغان ئادەملىرىنى يىغىش، پۈتۈن گۇرۇپپىلارنى، يۇرتلارنى بىرلەشتۈرۈش، ئىسلامىي بىر شەكىلدە سىياسىي بىر پائالىيەتلەرنى ئۈنۈملۈك كۈچلەندۈرۈش دېگەن مەقسەت قىلىۋاتىدۇ. مۇشۇنىڭكى بىر ئەھمىيىتى بارمۇ؟ مۇشۇ بىر يۇرتۋازلىققا كىرەمدۇ؟ مۇشۇنىڭ قۇرۇلۇشى توغرىمۇ؟ مۇشۇنىڭ بىر پىكرىڭىزنى بايان قىلىڭ. ئاللا رازى بولسۇن. بولدى، بولدى. ماقۇل، سوئالىڭىز تۈگىدىمۇ؟ ماقۇل. جاۋاب بېرىدىغان گەپمۇ؟ ھە. يا، بۇ ئورتىدا بار. ھازىر شۇ بىر نەچچە ئاي، بەلكى بىر ئايدىن بېرى بىز تارتىشىۋاتقان مەسىلە مۇشۇ، يۇرتلار بىرلىكى ۋە يۇرتلار گۇرۇپپىلىرى. ئەمدى خۇسۇسەن مەن ھازىر چەت ئەلدە ياشاۋاتقىنىمغا 35 يىلدىن ئاشتى. بەلكى 36، 37 يىل، 38 يىل بولۇپ قالدى. خوش. بىز ئۆز ۋاقتىدا 84-يىلى پاكىستانغا چىققان مەزگىلىمىزدە، شۇ ۋاقتىدا تەقرىبەن 200گە يېقىن ئوقۇغۇچى شۇ يەرگە چىققان. بۇنىڭ ئىچىدە چوڭلىرى 50-60 ياشلىق ئادەملەر بارتتى. كىچىكلىرىمىز 5-6 ياشلىق بالىلار بارتتى. پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ھەممە شەھەرلىرىدىن ئادەم بارتتى. بىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بۇ يۇرت مەسىلىسىدە يۇرتۋازلىق قىلىدىغان، يۇرت ئارا يەكلىنىدىغان، يەكلەيدىغان بۇ ئىشلارنىڭكى خاتىمە بېرىلىشى ئۈچۈن داۋاملىق بىز شۇنىڭغا قارشى ھەرىكەت قىلغان. خوش. شۇنىڭ ئۈچۈن بۇ چەت ئەلدىكى ياشىغان كۆپلىرىمىزنىڭ، ھەتتا بەزى شەھەرلەرنىڭ ئوتتۇرىدىكى شېۋىلەرمۇ ئورتىدىن يوقاپ كېتەيلىك، مەسىلەن. خوتەنلىك قەشقەر شېۋىسىدا، ئۈرۈمچى شېۋىسىدا، باشقا يەردە ياكى بولمىسا قەشقەردىن بولغان ئادەم خوتەن شېۋىسىدا، ئاقسۇ شېۋىسىدا سۆزلەيدىغان ئىشلارمۇ بار، مەسىلەنگە. ئەمما ئومۇميۈزلۈك قىلىپ ئېيتقاندا، بۇ گەرچە ناھايىتى ياخشى، توغرا بىر تەشەببۇس بولسىمۇ، ئەمما چاتاق يېرى، ھېلىقىدەك ھەر يۇرت ئەھلى بىر يەرگە كەلگەن ۋاقتىدا، بىلىپ بىلمەي ھېلىقىدەك يەكەن ئەھلى قەشقەر ئەھلىنى ياكى ئاقسۇلۇقنى يا ئۇ يان بۇ ياننى مەسخىرە قىلىدىغان، شۇنداق بىر-بىرىگە مەسخىرە ئارىلاش كۈلۈشىدىغان، ھەر خىل گەپلەرنى قىلىشىدىغان ئىشلار ئوتتۇرىدا سادىر بولىدۇ. خوش. بۇ بىر. ئىككىنچىدىن، بۇ يۇرت مەسىلىسىدە بىز چەت ئەلدە زاتەن ھەممىمىز ئوخشاش بىر يۇرتلۇق. مەسىلەن، سافاكۆي دېسەك، يا زەيتۇنبۇرنى دېسەك، ياشاۋاتقان مەھەللىدە بىر مەھەللىنىڭ ئىچىدە ھەممە يۇرتتىن بار. خوش. ئەمما ھەقىقەتەن مۇشۇ يۇرت مەسىلىسىدىمۇ ئەمدى گۇرۇپپىلارغا ئايرىلىپ، بۇ ئاستا-ئاستا بۇ مەسىلە بىر يەرگە كېلىمىز دېگەن بىلەن، مەسىلەن، قاراقاش گۇرۇپپىسى ياكى يەكەن گۇرۇپپىسى دېسەك، مۇشۇ گۇرۇپپىدىكى بار ئادەملەر ئۇنىڭدەك تەشۋىقات، دەرس تەبلىغ بولۇۋەرگەندىن كېيىن، شۇ ۋاقىتتا ئۇ ئادەملەرنىڭ كاللىسىدا زاتەن مېنىڭ ئارىلىشىدىغان، مەن باردى-كەلدى قىلىدىغان ئادەملىرىم مۇشۇ، مۇشۇ دائىرىنىڭ سىرتىغا چىقمايمەن دېگەندەك بىر كاللىسىغا كىرىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ توي-تۆكۈن بولسۇن ياكى باردى-كەلدى بولسۇن، ئۆزىنىڭ قوشنىلىرى بىر يۇرتلۇق بولمىسا، ئۇنى چاقىرمايدىغان، باشقا يىراق-يىراق يەردىن شەھەر ئاتلاپ يۇرتلۇقلىرى كېلىدىغان، باردى-كەلدى قىلىدىغان ئەھۋاللار ھازىر مەۋجۇت. بۇنى ھېچكىم ئىنكار قىلالمايدۇ. بۇ بىر. ئىككىنچىدىن، ۋەتەندىمۇ ئەمدى داۋاملىق ھېلىقى مەيلى ئېتيۇد بولسۇن، ئۇ بولسۇن، بۇ بولسۇن، تەشۋىقات بولسۇن، بۇ شۇ سەن نەلىك، مەن نەلىك، ھەممىمىز بىر يەرلىك دەيدىغان تەشەببۇس بىلەن مۇشۇ يۇرتۋازلىققا قارشى ھەرىكەتلەر بولغان. ئەمدى ھازىر مۇشۇ چەت ئەلدە ھېلىقىدەك يۇرتلارنى بىر يەرگە كەلتۈرۈش، بۇ ئۆزئارا بىرلىشىش ۋە ئەڭ ئاخىرىدا ھەممە يۇرت چوڭلىرى بىر يەرگە كېلىش دېگەندەك بىر تەشەببۇس بولغان تەقدىردىمۇ، ئەمما بۇ ئوتتۇرىدا بولاۋاتقان، گۇرۇپپىلاردا بولاۋاتقان سۆز ھەرىكەتلەر، ھېلىقىدەك بىر-بىرىگە چاقچاق قىلىشلار، بۇ ئىشلاردا ھەممىسى بۇ يۇرتلار بىرلەشمەستىن، يۇرتلار ھېلىقىدەك بىر گەۋدە شەكىللىنىپ، باشقا يۇرتلارنى چەتكە قاقىدىغان ياكى ئارىغا ئالمايدىغان ھەر خىل بىر ھالەت شەكىللىنىش ئېھتىمالى بار، بۇ خەتىرى بار. شۇ سەۋەبتىن، خۇسۇسەن، ئۆلىمالار بىرلىكى ئاساسىدا بۇ يۇرتلار مەسىلىسىگە بۇ ھەسساسىيەت بىلەن، بۇ سەزگۈرلۈك بىلەن مۇئامىلە قىلىدۇ. خوش، خوش. مەسىلە بۇ. ھە، خوش، رەھمەت ئۇستاز. يەنى، ئوچۇق بولدى دەپ قارايمەن بۇ سوئالغىمۇ جاۋاب. ئەمدى ئەلۋەتتە قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز ناھايىتى كۆپلىگەن ئىنكاسلارنى يېزىۋاتىسىلەر. ئەلۋەتتە بۇنىڭغا ۋاقتى كەلگەندە بىر باشتىن جاۋاب بېرىپ مېڭىشقا تىرىشىمىز پروگراممىمىز جەريانىدا. ئاباي 54 تەشكىلاتنىڭ مەسىلىسىنى تۇنجى بىرسى سوئال سوراپتۇ. بۇ 54 تەشكىلاتنىڭ بىرلىككە كەلگەنلىكىنى كىم كۆرۈپتۇ؟ مانداق بىر يەرگە كەلدۇق، سايلىدۇق، سايلاپ چىقتۇق. مانا ئىسپات دەپ ئوتتۇرىغا قويمامسىلەر دەيدۇ بىرسى. بەلكىم، بۇ ئەمدى قايسى مەقسەتتە دېدى، بۇنى سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ قانداق بىرلىشىشى كېرەك؟ ياكى ئەمدى بۇ فېدېراتسىيونغا ئوخشاش رەسمىي قانۇنىي جەھەتتىن تېخى قۇرۇلمىغانلىقى ئۈچۈن بۇنى ئېتىراپ قىلمايدىغانلار بارمۇ ئىچىمىزدە ئەمدى؟ ئەلۋەتتە، ئەڭ ئاخىرقى خەۋەرلىرىمىزدە يېقىندا رەسمىي شەكىلدە قۇرۇلۇپ چىقىدىغانلىقىنى ئاڭلىغانتىم مەن ئەمدى. سىز تېخىمۇ بەك ياخشى بىلىسىز. سىزدىن بىر ئاڭلىساق. يا، بۇ ھېلىقىدەك 54 تەشكىلاتنىڭ بىرلىكى، بىرلىك قۇرۇلۇپ، يېڭىدىن تەشكىلات قۇرۇيدىغان ئىش يوق. يېقىندا تېخى مۇشۇ تەشكىلاتلار، تەشكىلات رەھبەرلىرى دېگەن بىر گۇرۇپپا قۇرۇلۇپ، بۇنىڭغا شۇ پۈتۈن تەشكىلاتلار ئۆزىنىڭ لوگولىرى بىلەن ئۆزىنىڭ مەسئۇللىرىنى شۇنىڭغا كىرگۈزۈپ، ھازىر ئورتىدا بىر تونۇشۇش ۋە بۇ بىر يىغىن ئېچىشقا ھازىرلىق قىلىۋاتىدۇ. تېخى بۇ پەقەتلا بىر ھازىرلىق. خوش. ئەگەر مۇشۇ 50 نەچچە تەشكىلات تېخى ھازىرمۇ كۈنىگە يېڭى-يېڭى تەشكىلاتلار قوشۇلۇۋېتىلىدىكەن. كۆرۈۋاتىمەن. بۇ يىغىن ئاچماقچى بۈگۈن ئەتە. يىغىن ئاچسا، بۇ تەشكىلاتلار ئوتتۇرىدا قايسى ئۇسۇلدا بىرلىك بولىدۇ، نېمە ئىش قىلىدۇ، بۇنىڭ ھېسابىنى قىلىدىغان گەپ. ئەمما بۇ تەشكىلات رەھبەرلىرى بىر يەرگە كېلىپ، يەنە بىر يېڭى تەشكىلات قۇرىمىز دەپ ئوتتۇرىغا چىقمايدۇ. بۇنىڭغا ئۇ تەشكىلاتلار ھېچقايسى قوبۇل قىلمايدۇ بۇنى. ئەمما پەقەتلا تەشكىلاتلار ئوتتۇرىدا ھەمكارلىق، بىر كوئوردىناتسىيون ھالىتى شەكىللىنىدىغان، بۇنىڭدا بىر كۈچ بىرلىكى، ئىش بىرلىكى بولىدىغان بىر ھالەت شەكىللىنىدۇ ئورتىدا. بۇنىڭدا ھازىر ئاساسلىق تەشكىلاتلاردىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، مائارىپ جەمئىيىتى بولسۇن، تەشكىلاتلار بىرلىكى بولسۇن، ئۇيغۇر ئاكادېمىيىسى بولسۇن، ياۋروپادىكى پۈتۈن تەشكىلاتلار مۇشۇنىڭغا قېتىلىڭلىق. قېتىلغاندىن كېيىن بۇلار ئورتىدا مۇزاكىرىلىشىپ، زاتەن بىز نېمە قىلالايمىز؟ بۇندىن بۇرۇنمۇ تەشەببۇس قىلغان، ھەتتا مۇشۇ دوكتور ئالىمجان ئىنايەتمۇ ئاشۇ گۇرۇپپىنىڭ ئىچىدە بار. مېنىڭ بىلىشىمچە. ئانداق بولغاندىن تېخى ھازىر ئەمدى بۇ ئىشنى بىر يەرگە ئەكېلىپ، بىر يەرگە كېلىپ، بىز نېمە قىلالايمىز، قانداق ھەمكارلىشىمىز دېگەن مەسىلىدە مۇزاكىرە ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ بىر پىشىپ يېتىلىپ، بۇنىڭكى بىر سىستېمىسى ئورنىتىلىپ، ئان مىللەتكە ئوچۇقلاش مۇمكىن. ئەمما بۇ مىللەتكە ئوچۇقلىغاندىمۇ بۇ يېڭىدىن بىر تەشكىلات بولۇپ ئورتىغا چىقمايدۇ بۇ. ئەمما شۇ مەۋجۇت تەشكىلاتلارنىڭكى بىر ئورتىدا ھەمكارلىق ئورنىتىلغان ئەينى ۋاقتىدا، شۇنداق جىددىي مەسىلە بولغان ۋاقتىدا دەرھال بىر-بىرى بىلەن ئالاقىلىشىدىغان بىر لىنىيە پەيدا بولىدۇ. بۇ ھەقىقەتەن بىزنىڭكى ھازىرقى داۋانىڭ تەقەززاسى بۇ. ئەمما زاتەن بۇ يېڭى نەرسىنى قۇرىمىز دېيىش، بىرلىك قۇرۇش بولسۇن، تەشكىلات قۇرۇش بولسۇن، بۇنى ئوتتۇرىغا قويماق ئاسان، قىلماق ئاسان، ئەمما ئۇنى داۋاملاشتۇرماق تەس. شۇڭا بىزنىڭ دىنىمىزدا رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ مەشھۇر سۆزى بار، «خير الأمور أدومها وإن قل» دەيدۇ. ئىشنىڭ ئەڭ ياخشىسى داۋام قىلغىنى، ئاز بولسىمۇ داۋام قىلغىنى. ئەمما بىز تارىختىن بېرى مەيلى گېزىت-ژۇرنال چىقىرايلى، تەشكىلات قۇرايلى، نېمە ئىش قىلايلى، ئاشۇنداق زاتەن ھەممە ئىشنى باشلاپ، ئورتا يول تاشلاپ قويۇپ ماڭىدىغان بىر پسىخىكىمىز بار بىزنىڭ. خوش. چەت ئەلدە چىققان نۇرغۇن گېزىت-ژۇرناللار بار. ھازىرغا قەدەر داۋام قىلغىنى يوق. يا بەش سان، 10 سان چىقىدۇ، تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە يېڭى باشلايدۇ. بەزەندە يېڭى تەشكىلات قۇرۇپ، ئۇنى تاقىۋېتىپ، يېڭىدىن ئاچىدۇ. بۇ ھېلىقىدەك، مەيلى بۇ ئىقتىسادىي مەسىلىدىمۇ، شۇنداق كۆپ تىجارەت ئالماشتۇرغان ھەر قانداق تىجارەتچى غەلىبە قىلالمايدۇ، مەغلۇپ بولىدۇ. بۇ يەردىن زىيان تارتىدۇ، بۇ يەردىن زىيان تارتىدۇ. خوش. مۇشۇنداق كۆپ تەشكىلات قۇرۇشنىڭ ئۆزى ھېلىقىدەك زىيان. ئەمما بۇنىڭدا زاتەن بۇ تەشكىلاتلارنىڭكى قانچىلىك ئېھتىياج بارلىقىنىڭ ھېسابىنى كۆرۈشىمىز لازىم. شۇڭا بىز ھېلىقىدەك ئوتتۇرىغا چىقمىغان نەرسىگە باھا بېرىپ، ئۇنى كىم كۆرۈپتۇ، نەدە بوپتۇ دەيدىغان ئىشلار، بۇ ھېلىقىدەك بىزگە ھازىرقى ۋەزىيەتتە ياراشمايدىغان ئىش. ئەمما نۇرغۇن ئىشلاردا مەن ناھايىتى بەك ئېچىنىدىغان ئىشلار بەك كۆپ. خوش، خوش، توغرا، توغرا. مەسىلەن، مۇشۇ ئىسا ئەپەندىم ھېكايىسى باشلاندى يېقىندىن بېرى. مۇشۇنداق جاڭ جىجۇڭنىڭ ئوتتۇرىغا قويغان شەرقىي تۈركىستان مۇستەملىكە زېمىن دەپ ئوتتۇرىغا چىقارغان بىر تەقرىر ياكى راپورنى، دوكلاتنى يا كىتابنى يوشۇرۇپ قويۇپتىكەن. خوش، خوش. بۇ ئۇمۇ بىر مۇنچە تالاش-تارتىش قويمىغان بولۇشى مۇمكىن. بۇ كىتابتا نېمە بار، نېمە يوق؟ بۇ بىلمىگەن نەرسىگە قارىتا، ئۇ ئالەمدىن ئۆتكەن، بىز بىر رەھبەر، بىر مۇھىم، شەرقىي تۈركىستان تارىخىدىكى مۇھىم بىر شەخسىيەتنىڭ ئۆزىگە بۇ دەرىجىدە ھاقارەتنى ياغدۇرۇش بىزگە ياراشمايدۇ. بۇنىڭدا، بۇندىن 7-ئەسىردە، مىلادىي 7-ئەسىردە ئۆتكەن ئىمام ئەۋزائىي دېگەن بىر داڭلىق ئۆلىما ئۆتكەن. بۇ ئۆلىمانىڭ ناھايىتى مەشھۇر بىر سۆزى باركەن. ئۇ نېمە دەيدۇ دېسە، بۇ ئۆلىما، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر مىللەتكە، بىر قەۋمگە شۇملۇقنى ئىرادە قىلسا، ئۇ قەۋمگە جەڭگى جېدەلنىڭ يولىنى ئېچىپ قويىدۇ، ھەقىقىي ئەمەلىي خىزمەتنىڭ يولىنى تاقاپ قويىدۇ، دەپتىكەن. خوش. 7-ئەسىر مىلادىيدە. ئەمدى شۇ ئەھۋال ھازىرغا قەدەر بىزدە داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى بىزنىڭ بۇندىن بۇرۇنمۇ نۇرغۇن چەت ئەللىكلەرنىڭ كۆزى بىلەن شەرقىي تۈركىستانغا باھا بېرىلگەن يېزىلمىلار بار. ئالتە شەھەر مەكتۇپلىرى دېگەن بىر كىتاب بار مەشھۇر. نۇشىرۋان ياۋۇشېفنىڭ. خوش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى شەرقىي تۈركىستاننىڭ ھالىتىنى شۇ 1900-يىللىرى، ئۇنىڭ ئالدى كەينىدە، بۇندىن تەقرىبەن 110 يىل، 120 يىل بۇرۇنقى ئەھۋال. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇيغۇرلارنىڭكى ۋەزىيىتى، مەيلى بىرلىكى بولسۇن، مائارىپقا بولغان قىزىقىشى بولسۇن، بايلارنىڭ ئوتتۇرىدىكى مەنمەنچىلىكى بولسۇن، نۇرغۇن مەسىلىلەرنى قامچىلاپ، نۇرغۇن نەرسىنى يازغان ئىنسان بۇنى ئوقۇپ ئىشەنگۈسى كەلمەيدۇ. ئەمما بىر تەرەپتىن ھازىرقى ۋەزىيىتىمىزگە سېلىشتۇرساق، خۇددى ھازىر 1905-يىل ئەمەس، 10-يىل ئەمەس، بەلكى 2020-يىل يېزىلغان كىتابتەك بىزنىڭ ئەھۋالىمىزغا ماس كېلىدىغان بىر ئەھۋال بولاۋاتىدۇ. خوش، خوش، خوش. شۇڭا بۇ مەسىلىدە بىز ناھايىتى بەك بىر تەرەپتىن سەبرچان، زاتەن بىزنىڭ داۋايىمىز بەك ئۇزۇن تارىخلىق داۋا. زاتەن كوممۇنىست خىتايدا بېسىۋالغىلى 70 يىل بولغان بولسا، يەنە شۇ قارا خىتايدا باسقىلى 150 يىل، 200 يىل بولالىق. بۇنداق بىر ئۇزۇن مۇساپىلىك مۇستەملىكىنى يوقىتىش ئۈچۈنمۇ يەنە بىزگە ناھايىتى بەك نەپىسىمىزنى يۇقىرى قويۇشقا، ئۇزۇن مۇددەتلىك پىلان قىلىشقا، سەبرچان بولۇشقا توغرا كېلىدۇ ئەمدى. خوش، خوش. توغرا، كۆپتىن كۆپ رەھمەت. ئەلۋەتتە، كۆرۈرمەنلىرىمىز نېمە ئۈچۈن بۇ تېمىنى ئوتتۇرىغا قويغان ئۇستازلارنى چاقىرمايسىز؟ ئەسلى ھەممە گەپنى نەق مەيداندا ھەل قىلىش كېرەكتى. ئەلۋەتتە، بۇ چاقىرىقنى مەن باشتىلا پروگراممىدا دېدىم. مەن، ئىنشائاللا، ئالدىمىزدىكى كۈنلەردە بولامدۇ. ئەلۋەتتە، بۇ تەشكىلاتلىرىمىزنىڭ رەئىسلىرى ياكى بۇنى ئوتتۇرىغا قويغان دوكتورلىرىمىز تۈركىيەنىڭ ئىچىدە ياشاۋاتىدۇ، باشقا بىر دۆلەتلەردە ئەمەس، بىر يەرگە كېلەلمەيدىغانلار ئەمەس، ھەر دائىم كەپ، بىر يەرگە كەپ تۇرىدىغانلار. بۇنى ئەلۋەتتە چاقىرىقىمىزنىمۇ قىلىۋاتىمىز. ھەر قانداق مەسىلىنى بىۋاسىتە ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا قويسا ياكى پروگراممىغا كېلىپ، پروگرامما شەكلىدە قىلساقمۇ بولىدۇ. بىز مۇشۇ ماقالىدىن كېيىن چىققان سەۋەب بولغانلىقى ئۈچۈن، بىر مۇنچە گەپلەرگە سەۋەب بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بىز بىۋاسىتە ماقالىنىڭ ساھىبىنى تەكلىپ قىلدۇق بۈگۈن. ئەلۋەتتە، دوكتورلىرىمىزمۇ كۆرۈۋاتقان بولۇشى مۇمكىن، نەق مەيدانغا باغلىنالايدۇ، ھەرقانداق پىكىر بىلدۈرەلەيدۇ، ئېتىراز بىلدۈرەلەيدۇ ياكى ئۆزىنىڭ پىكرىنى بىلدۈرۈشى تامامەن مۇمكىن مىللەتنىڭ ئالدىدا. ئۇستاز، ئەمدى ماقالىڭىزدىن بىراز گەپ قىلساق. بىرلىكتىن، ماقالىڭىزنىڭ ئىچىدە بىرلىكتىن سۆزلەپ، بىرلىكنىڭ بېلىگە تېپىش ئىپادىڭىزنى بىراز شەرھلىسەك قانداق دەيسىز؟ مەن باياتىن شۇنى شەرھلەپ ئۆتتۈمغۇ. ئېكراندا بولاۋاتقان ھېلىقىدەك ئىستراتېگىيەنى مەسخىرە قىلغان، خوش، خوش. ھېلىقىدەك تەشكىلاتلار ھېلىمىز كېرەك كەلمەيدۇ، بۇ ئىشلىمەگلىك. شۇڭا بۇ تەشكىلاتلارنىڭ ئۈستىدىن بىر نەرسە قۇرۇلۇش لازىم دېگەندەك گەپكە قارىتا، ئوشۇنداق بىرلىك گەپ قىلىپ، بىرلىكنىڭ بېلىگە تېپىشنىڭ ئۆزى ئۆزەمدىن باشقىنى ئىنكار قىلىش ياكى بولمىسا ئۇنى شۇنداق يوققا چىقىرىشنىڭكى ئاساسى مۇشۇ ئەمدى. خوش، ئۇنداق بولسا بىۋاسىتە ئۆتۈپ كەتسەك مۇشۇ. ئەمدى سىزچە مۇشۇ ھازىر ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان، بۈگۈنكى بىز ئۇزۇن يىللاردىن بۇيان تەشكىلاتچىلىق ئىشىنى كۆرۈۋاتىمىز كۆز ئالدىمىزدا. ئەمدى نېمە دېگەن توختىماي ھېلىقى ئارقا-ئارقىدىن قۇرۇلۇۋاتقان تەشكىلاتلار، سىزچە مۇشۇنداق كۆپ تەشكىلاتنىڭ قۇرۇلۇشى بىزنىڭ مىللەتكە پايدىلىقمۇ؟ ئۇنىڭ كەينىدىن ئەگەردە مۇشۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغان زاتلىرىمىز، كىشىلىرىمىز، مەسىلەن، بۇنى مۇشۇ پۈتۈن تەشكىلاتلار ئېتىراپ قىلىدىغان تەشكىلاتلار بىرلىكى، يەنى ئالىي ئۈست بىرلىك قۇرۇش رېئاللىققا ئۇيغۇنمۇ، مەسىلەنكى، كىملەر قوبۇل قىلىدۇ بۇنى، مەسىلەنكى، ئۆز ھېلىقى ياكى بىر ھەممە ئېتىراپ قىلىدىغان بىر شەخس ياكى بىر لىدەر، مەسىلەن، ئەردوغاندەك دەيلى. شۇنداق بىر شەخس ئارىمىزدا بارمۇ بىزنىڭكى؟ مۇشۇ پىكىرنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشىنىڭ ئۆزى، بۈگۈن مەسىلەنكى، سىز ئاباي سۆزلەپ ئۆتكەندەك، تەشكىلاتلارنىڭ بىرلىكى، ھەممىسى ھېلىقى ئايرىم بىر تەشكىلات قۇرۇش دېگەن بىر گەپ يوق دېدىڭىز. ھەممىسى ئۆزى قىلىدۇ، ئەمما بىر گۇرۇپ شەكلىدە قىلىپ، ھەممىسى رەھبەرلىرى، شۇ ھەر قايسى تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى بىر يەرگە كېلىپ بىر ئىشنى قىلماقچى بولسا، بىرلىشىپ تۇرۇپ كۈچلۈك ھالەتتە قىلىشنى مەقسەت قىلغان بىر شەكىلدە قىلىمىز دېدىڭىز سىز ئەمدى. مەن ئويلىغانتىم، مەسىلەنكى، بۇ ھېلىقى بىر فېدېراتسىيون شەكلىدە قۇرۇلۇپ، ئۇنىڭ كەينىدە، مەسىلەن، ھەر 2 يىلدا ياكى 3 يىلدا بىر قېتىم پالان تەشكىلاتنىڭ باشلىقى، بۇ تەشكىلاتلار، خەلقئارا تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى، پۇستان تەشكىلاتنىڭ رەئىسى 3 يىل ۋەزىپە ئۆتىسە، يەنە بىر قېتىم ئايلانغان ۋاقتىدا يەنە سايلام بىلەن ب تەشكىلاتنىڭ رەئىسى 3 يىل ۋەزىپە ئۆتەيدىغان ياكى 2 يىل، مەن بىلمەيمەن بۇ مەسىلىنى. مۇشۇنداق شەكىلدە، ئايلانما شەكىلدە بىر نېمە، فېدېراتسىيون بولۇپ قالسا، شۇنداق بولۇشى مۇمكىن دەپ ئويلىغانتىم. سىز ئاباي گېپىڭىزدىن بۇنداق بىر نەرسە قۇرۇش يا ئايرىم بىر تەشكىلات قۇرۇلمايدۇ دېدىڭىز. ئەمدى بىر تەرەپتىن بۇ ئوتتۇرىغا تاشلانغان بۇ پىكىر، مەسىلەن، بۈگۈن مىللىتىمىز دۇنيانىڭ ھەممە يېرىدىكى، ياۋروپادىكى بولسۇن، ھەممىسى بىر ئۈست بىر تەشكىلات قۇرۇلسا، شۇنى كىملەر ئېتىراپ قىلىدۇ؟ مەۋجۇت تەشكىلاتلار ئېتىراپ قىلامدۇ ئالدى بىلەن خەلقتىن بۇرۇن، مەسىلەن؟ بۇ شۇ زاتەن شۇ بىر تەشكىلات ئەگەر ئۈست بىرلىك قۇرۇلسا، بۇنى كىم ئېتىراپ قىلىشىنى شۇ قۇرۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭ قۇرۇلۇشىنىڭكى شەكلى، سىيماسىغا بېقىپ، ئۇنى تەشكىلاتلار ئېتىراپ قىلىشى يا مىللەت ئېتىراپ قىلىشىنى شۇ ۋاقىتتا ئۇققىلى بولىدۇ. ئەمما قۇرۇلمىغان نەرسىگىنىڭ كىم ئېتىراپ قىلىدىغانلىقىنى بىز بىلەلمەيمىز. زاتەن بۇ بەزى نەرسىلەرگە مۇشۇ مەيلى ئەقىل ئىگىلىرى، مىللەتنىڭ ئىچىدە بۇرۇندىن تارتىپ خىزمەت قىلىۋاتقانلار، تەشكىلات مەسئۇللىرى، زىيالىيلار، ئىلىم ئەھلى، ئۆلىمالار، مۇشۇلار ھەممىسى زاتەن بۇنىڭ قارىتا بىر يەرگە كېلىپ، نېمە قۇرۇشنىڭ، نېمە ئىش قىلىشنىڭكى مەسلىھەتىنى قىلىش لازىم. خوش. ئەمدى بۇ ئومۇميۈزلۈك خەلق، پۇقرا كۆپ ۋاقتىدا ئۇنىڭ ئارزۇ قىلىدىغىنى نېمە؟ پۇقرانىڭ ئارزۇ قىلىدىغىنى مۇشۇنداق بىر بېشىمىزدىكى زۇلۇم كۆتۈرۈلسە، تۇرمۇشىمىز ياخشى بولسا، ۋەتىنىمىزگە قايتىپ، شۇ ۋەتەندە مۇستەقىل، ئازادە ياشىساق، بۇ ئۇزۇن يىللىق ئاسارەتتىن قۇتۇلساق، بىزمۇ ئىنسان بولغاندىن كېيىن ئىنسانچە ياشاش ئىمكانىيىتى بولسا دېگەن ئارزۇنى قىلىدۇ. شۇ ئارزۇ بويىچە تەشكىلاتلارغا يېپىشىدۇ، تەشكىلاتلارنىڭ ئارقىسىدىن ماڭىدۇ، ھەرىكەت قىلىدۇ. ئەمما بۇمۇ ئەمدى شۇ ھازىر مىللەتنىڭ شەرقىي تۈركىستاننىڭ چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭكى بۇ تەشكىلاتلاردىن يىراق تۇرۇشى، تەشكىلاتلارغا يېپىشماسلىقى، بۇ بىزدىكى پسىخىكىي مەسىلە بىر. ئىككىنچىدىن، بۇ زاتەن بىزگە ۋەتەندىن تارتىپ، تارىختىن بېرى دۈشمەن. بىزنىڭ ئاشۇنداق بىر چەت ئەلدە ئەمەس، ۋەتەننىڭ ئىچىدىمۇ ئىككى ئادەم بىر يەرگە كەلسە، ئۈچ ئادەم بىر يەرگە كەلسە، تەشكىلات قۇردۇڭ دەپ، بۇ تەشكىلاتلار سەۋەبىدىن نۇرغۇن ئادەملەر ئۆلۈپ كەتكەن، نۇرغۇن ئادەملەر تۈرمىدە سېسىپ كەتكەن. بۇ تەشكىلاتنىڭكى خاپىلىقىنى تارتقان ئىنسانلارنى نېمە كۈنلەرنى كۆرگەنلىكىنى بىز بىلىلى دېسەك، ئەڭ ئالدىمىزدىكى مۇشۇ ھېلىقى كۆز يېشىدا نەملەنگەن زېمىن دېگەن تارىخىي رومان بار. خوش. مۇشۇمۇ پەقەتلا مۇشۇ ھېلىقىدەك شەرقىي تۈركىستاندا، ئۈرۈمچىدە ئوقۇۋاتقان، پەقەتلا مۇشۇ ھېلىقى تېببىي ساھەدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ بىرلىشىپ، بىر بەش-ئالتە ئوقۇغۇچى بىر يەرگە كېلىپ، ئۆز ۋاقتىدا شۇ 50-يىللىرىدىن كېيىن 60-يىللىرى مابەينىدە بىر بىرلىك كەلگەن، پەقەتلا بۇ ھەتتا بىر تەشكىلاتمۇ ئەمەس. پەقەتلا بۇ ھېلىقىدەك نېمىدە، قازاقىستاندا ئۆز ۋاقتىدىكى سوۋېت ئىتتىپاقىدا مۇشۇنداق شەرقىي تۈركىستانلىقلار بىرلىشىپ، تەشكىلات قۇرۇپ، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش ئۈچۈن قوشۇن تەييارلاۋېتىپتۇ. ۋەتەننى يېقىندا ئازاد قىلىدىكەن دېگەن بىر خەۋەرگە ئاساسەن، بىزمۇ كەلگۈسىدە مۇشۇ ۋەتەننىڭكى ئازاد بولسا، شۇنىڭغا بىر تەييارلىق كۆرۈشىمىز لازىمكەن دېگەن تەشەببۇس بىلەن بىر يەرگە كەلگەن بەش-ئالتە ئوقۇغۇچى سېزىلىپ قېلىپ، ئارىدىن خائىن مۇناپىق چىقىپ، بۇلار مۇشۇنداق بىر يەرگە كەلگەن، سوۋېتنىڭ رادىيوسىنى ئاڭلىغان، ئوقۇغان، بوقۇغان دېگەن تۆھمەت بىلەن پۈتۈن ئوقۇغۇچىلارنى، 20-30 ئوقۇغۇچىنى سولاپ، 20 يىل، 15 يىل تۈرمىگە ھۆكۈم كېسىپ قىلغان ئەھۋاللار، شۇلارنىڭكى تارتقان جەريانلىرى. مۇشۇ كۆز يېشىدا نەملەنگەن زېمىن مۇشۇ مەسىلىنى ئەكس ئەتتۈرىدۇ. شۇ سەۋەبتىن خەلقىمىز ۋەتەندىكى ئەھۋالنى نەزەردە تۇتۇپ، چەت ئەلدىمۇ پسىخىك ھالىتى بىلەن ئاشۇنداق تەشكىلاتقا يېقىنلاشمايدىغان، قاچىدىغان، ھېلىقىدەك ئۆزىنى دالدىغا ئالىدىغان ئادەملەر ناھايىتى كۆپ. ھازىرمۇ ئەمدى چەت ئەلدە، تۈركىيەدە 70-80 ئۇيغۇر، 80 مىڭ ئۇيغۇر بار دېسەك، تەشكىلاتقا يېقىن كەلگەن يا تەشكىلات قۇرغان ياكى مۇشۇ تەشكىلىي ھەرىكەت قىلغان ئادەملەر بارماق سانىغۇچىدەك ئاز ھېسابتا، يوق ھېسابىدا. يەنى 80%-90% ئادەم ھازىرمۇ تەشكىلاتقا يېقىن كەلمەيدۇ. بۇ تەشكىلاتقا ئىشەنمىگەنلىكتىن ئەمەس، تەشكىلاتقا يېقىن كەپ قالساق، بىزگە كېيىن شالتىق قارىسى يوقۇپ قالىدۇ دېگەن بىر ئۆزىدىكى قورقۇنچ بىلەن. ئەمدى بۇنداق بىر ئەھۋال ئاستىدا بىز ھېلىقىدەك داۋاملىق بار مەۋجۇت تەشكىلاتلارنى ھېلىقىدەك ئېتىبارسىزلاشتۇرۇش ياكى بولمىسا بۇ كېرەك كەلمەيدۇ دەپ يېڭىدىن قۇرۇش مەسىلىسى بۇ ئويلاندۇرىدىغان مەسىلە. مەسىلە بۇ يەردە. خوش. ئەمدى ھەتتا بۇ تەشكىلات قۇرماق ئاسان ئەمەس. بۇندىن بۇرۇن شەرقىي تۈركىستان ۋەقپى ئىدى. ئىسا ئەپەندىم قۇرغان، ئۇندىن كېيىن رىزا پاشا. ئۇمۇ ناھايىتى كۆپ، 80-يىللارنىڭ باشىدىن خىزمەت قىلغان، ھەقىقەتتە چەت ئەلدىكى بىر غەيرىي رەسمىي شەرقىي تۈركىستاننىڭ دۆلىتى سۈپىتىدە مۇئامىلە قىلىناتتى. خوش. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن، ئۇنىڭ مەسئۇللىرىنىڭكى ۋاپاتى بىلەن بىر قەدەر خىزمەتلىرى توختاپ قالغان بولسىمۇ، ئەمما شەرقىي تۈركىستان تارىخىدا ئىز قالدۇرغان بىر تەشكىلاتلار. ئۇندىن كېيىن مەرھۇم ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم كېلىپ، 2004، 2005لەردە نۇرغۇن تەشەببۇسلىرى بىلەن ناھايىتى ئېغىر بىر ئەھۋال، شارائىت ئاستىدا بۇ مائارىپ جەمئىيىتىنى قۇردى. ئۇندىن كېيىن نۇرغۇن قىيىنچىلىقلار بىلەن مۇشۇ يەرگە سەۋىيەگە كەلدى. ئۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن تەشكىلاتلار، يېقىندا بۇ بىر نەچچە يىل بولدى، ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلدى. ئۇنىڭمۇ ئۆزىگە تۇتۇشلۇق پائالىيەتلىرى بار. بۇ يېقىندا قۇرۇلغان نۇرغۇن تەشكىلات ۋەقپىدە بار. بەزەنلىرى ھېلىقىدەك ئىلمىي خىزمەت قىلىدىغان، بەزەنلىرى تەشۋىقات خىزمەت قىلىدىغان. ئۇندىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قۇرۇلدى. شۇ ئۆلىمالار بىرلىكىنىڭ قۇرۇلۇشىنىڭمۇ ئاساسى تەقرىبەن 10-15 يىل بۇرۇندىن تارتىپ ئوتتۇرىغا قويۇلغان، تەشەببۇس قىلىنغان، بىر قانچە قېتىم يىغىلىشىلغان، نۇرغۇن نەرسىلەر يېزىلغان بىر تەشەببۇس بىلەن روياپقا چىقىشى تېخى 2016. 10 يىل، 12 يىل تىرىشىپ، تىرمىشىپ، ھەرىكەت قىلىپ، ئوتتۇرىغا چىققان بىر تەشكىلات. خوش. يەنى بۇنداق بىر ئەھۋال ئاستىدا يەنە يېڭىدىن تەشكىلات قۇرۇپ، يېڭىدىن بىرلىك قۇرۇپ، يېڭى ھەرىكەت قىلىمىز دېسەك، ۋاقتىدا بىز مىللەت كۈچىنى خورىتىدىغان گەپ. ئۇنىڭ ئۈستىگە ھازىر بىز چەت ئەلدىكى مۇھاجىرەت ھاياتىمىزدا ئەڭ ئېغىر دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلىرىمىز، بىر تەرەپتىن دۈشمەننىڭ ئېغىر سۇيىقەستلىرى بار. ئەگەر خەلقىمىز ئەسلىسە، 1996-يىلى بېيجىڭدا مەخسۇس مۇشۇ شىنجاڭ يىغىنى دېگەن مەخسۇس بىر مەخپىي يىغىن چاقىرىلىپ، بۇ يىغىندا 10 ماددىلىق بىر قارار ماقۇللانغان ئىكەن. ئۇ قارار مەخپىي قارار بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ھەممىسى شۇ شەرقىي تۈركىستانغا ئالاقىلىق. بۇ پەقەتلا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق كۈچىنى بەربات قىلىش يولىدىكى 10 ماددىلىق قارار. بۇنىڭكى ئەڭ مۇھىملىرى بۇ چەت ئەلدىكى پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلارنى خۇنۈكلەشتۈرۈش، بۇلارنى ئىش قىلغۇزماسلىق، ئۇنىڭ سىياسىي پائالىيەت قىلىۋاتقانلارنىڭ ئابرۇيىنى تۆكۈش، شۇنىڭغا ئوخشىغان بۇلارنى ئىقتىسادىي جەھەتتىن ئۇپرىتىش، نۇرغۇن، نۇرغۇن مەسىلىلەر، بۇنىڭدا نۇقتىلىق دۆلەت دەپ، ئۇنى ھەتتا مۇشۇ تۈركىيە، ئامېرىكا، گېرمانىيە، سەئۇدى ئەرەبىستان، ئوتتۇرا ئاسىيا، قازاقىستان، نۇرغۇن دۆلەتلەرنى نۇقتىلىق دۆلەت دەپ، مۇشۇ دۆلەتلەردە ئۇ نەچچە مىليون، مىليارد پۇل كېتىشنىڭ ھېسابىنى قىلماستىن، نېمە بەدەل تۆلىسەك، بىز مۇشۇ چەت ئەلدىكىلەرنىڭكى بىزگە، خىتايغا تەھدىت بولۇشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز لازىم. ئۇنىڭ ئۈچۈن جاسۇسلارنى كۆپەيتىپ، مۇشۇنداق تەشكىلاتلار قۇرۇلۇشىنىڭ ئالدىنى ئېلىپ، مەۋجۇت تەشكىلاتلارنى ئۇپرىتىپ، ئۇلارنى ھېلىقىدەك مىللەتنىڭ ئالدىدا ھېلىقىدەك ئابرۇيىنى چۈشۈرۈش، ئىناۋىتىنى چۈشۈرۈش، ئېتىبارسىزلاشتۇرۇش پىلانلىرى بۇ 96-يىلى قىلىنغان بىر پىلانلار. خوش. ئەمدى مۇشۇ پىلانلارغا بىز ھازىر ئالەت بولۇپ ياكى بولمىسا شۇنىڭغا ھەسسە قوشۇپ قالساق بولمايدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان خەلق ناھايىتى بەك سەزگۈر بولۇشى ھەم بۇ مەسىلىدە چەت ئەلدە ئىمكان بار، بىر-بىرىمىزگەنىڭ قەلبىنى قىرىدىغان سۆز، ھەرىكەتلەرنى قىلماسلىقىمىز لازىم. ئەمما ئۇنداق قىلمايلى دېگەن تەقدىردىمۇ بەزىدە مەن مۇشۇ قايسى كۈنكى يازمىنى يېزىپ بولۇپ، بۇنىڭ ھېلىقىدەك بەزى تەرەپلەرگە تېگىپ كەتكەن، بەزىلەرنىڭ خاپا بولغانلىقىنى ئاڭلاپ كۆرۈپ، كاشكى مۇشۇنى يازمىغان بولسام دەپ قالدىم. پەقەتلا مۇشۇ بىزنىڭ ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ بىر خاتا چۈشىنىشىگە سەۋەب بولغانلىقى ئۈچۈن. خوش، خوش. ۋاھالەنكى، مەن ئۇ يېزىلغان نەرسىلەرگە مېنىڭ خاتالاشقىنىم ياكى ئىمانىمنىڭ ئۆزگەرگىنىدىن ئەمەس. خوش. ئەمما پەقەتلا مۇشۇ خەلقىمىزنىڭ ئورتىدىكى خىزمەت قىلىۋاتقان ئۇستازلارنىڭ، قېرىنداشلارنىڭ قەلبىگە بىر راھەتسىزلىك پەيدا قىلىپ قالغانلىقى ئۈچۈن مەن ئۆزۈم راھەتسىز بولۇۋاتىمەن. خوش، خوش. ئەمما ئورتىدا بەك ئېچىنارلىق ئەھۋاللار مەۋجۇت. بىز بۇنداق شەكىلدە قايسى كۈنى تېخى ھېلىقى نېمە، نۇرى تۈركەلگە قارىتا قىلىنىۋاتقان ھۇجۇم، تەھدىتلەر، ناھايىتى قەبىھ گەپلەر مېنى بەك راھەتسىز قىلدى، مەسىلەن. بۇ بىر ئادۋوكات. ئادۋوكات دېگەن ئاشۇنداق ھەممە ئىشنى قانۇن بىلەن ماڭدۇرىدىغان گەپ. بۇ شۇنچە نۇرغۇن خىزمەتلەرنى قىلىپ، نۇرغۇن قاناللارغا چىقىپ، ئەل جەزىرە بولسۇن، باشقىسى بولسۇن، ناھايىتى كۆپ بىر ۋەتەننى، مىللەتنى مۇداپىئە قىلىشتا ھەرىكەت قىلغىلى. ئەمما ئۆزىنىڭكى شۇنداق بىر قانۇنىي جەھەتتىن تۇتۇپ قالماسلىقى ئۈچۈن ياكى بولمىسا بەزى نۇقتىلارنى ئويلاپ، مۇخبىرنىڭ سوئالىغا ئازراق بىر ھېلىقىدەك سىياسىي ياكى بولمىسا بىر خىل جاۋاب بېرىپ سالغىنى ئۈچۈن بۇ دەرىجىدە قارىلاش، بۇ دەرىجىدە تۆھمەت قىلىش، بۇ دەرىجىدە ھاقارەت قىلىش، بۇ خىزمەتنى قىلىۋاتقان، مىللەتنىڭ داۋاسىنى قىلىۋاتقان ئىنسانلارنى سوغۇتۇش بىلەن بىرگە، ھەتتا قويە بۇنداق خىزمەتنى، بىر كىشىلىك ياشىسا نېمە بوپتۇ دەيدىغان يەرگە ئەكېلىدىغان ئەھۋاللار بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ سەۋىيەگە يېتىپ قالماسلىق لازىم. مۇشۇ سەۋىيەگە ئەكېلىش ئۈچۈن بىزنىڭ دۈشمىنىمىز كېچە-كۈندۈز 24 سائەت ھەرىكەت قىلىدۇ، خىزمەت قىلىدۇ. توغرا دەيدۇ، ھەقىقەتەن. بۇنىڭ ئۈچۈن بىز سەزگۈر بولمىساق، ئىشىمىز چاتاق. ئۇستاز، ئەمدى مۇشۇ ئابايمۇ سوئالىمنىڭ بېشىدا سورىدىم. بىز مۇشۇنچىۋالا كۆپ تەشكىلاتلارنىڭكى، بولۇپمۇ ئىستانبۇلدەك بىر يەردە شۇنچىۋالا كۆپ تەشكىلاتنىڭ قۇرۇلۇشىغا ھەقىقەتەن ئېھتىياجلىقمۇ؟ بۇ ئەمدى شۇنداق كۆپ قۇرۇلۇشى، شۇنداق بۇ مىللەتكە خىزمەت قىلىش ئىشتىياقىنىڭ شۇنداق ئېشىپ كەتكەنلىكىدىن، ناھايىتى كۈچلۈك بولۇپ كەتكەنلىكىدىنمۇ؟ سىلەر بۇنىڭغا قانداق قارايلار؟ ئەمدى بىز ئەمدى ھەقىقەتەن مۇشۇ تەشكىلاتلارنىڭكى ئومۇمىي خەلقئارادىكى، مەيلى دۇنيانىڭ نەرىدىكى بولسۇن، ئەلۋەتتە، ئۇندىن بۇرۇنمۇ قۇرۇلتايدا بولسۇن، نۇرغۇنلىغان قالايمىقانچىلىقنى ھەممىمىز ئاڭلاپ كەلدۇق، ئېچىندۇق، تورلاردا ئوچۇق ئاشكارا بىر-بىرسىنى قارىلاۋاتقان. بۇ مۇشۇ شەرقىي تۈركىستان دەۋاسى بولۇپ، خىتاي مۇشۇ بىزنى بېسىۋاتقان ئاخىرقى 70 يىلنى دېسەكمۇ، مۇشۇنداق بىر چېچىلاڭغۇلۇق، ھازىرغا كەلگۈچە كۈچلۈك بىر داۋا تەشكىلاتىنىڭ مەيدانغا كەپ بولالمىغانلىقى، مۇشۇ ئومۇمىي تەشكىلاتلاردا ھەقىقەتەن بىر ئىسلاھاتنىڭ كېرەك ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئىشارەت ئەمەسمۇ بۇ؟ بۇ تەشكىلاتلارنىڭكى، بۇ ئىككى سوئالغا قانداق جاۋاب بېرىسىلەر؟ تەشكىلاتلارنىڭكى كۆپ قۇرۇلۇشى بىزگە پايدىلىقمۇ؟ نېمە ئۈچۈن مۇنچىۋالا كۆپ قۇرۇلىدۇ، مەسىلەنگە؟ بۇنداق كۈچنى چاچقاننىڭ ئورنىغا ئەسلى ھەممىسى بىر يەرگە كېلىپ، ئەڭ كۈچلۈكىگە ئەتراپىغا ئولاشقان شەكىلدە خىزمەت قىلسا تېخىمۇ بەك كۈچلۈك بولماسمىتى؟ بۇ ھەرقانداق مىللىتىمىزنىڭ ھەرقانداق ئەزاسىنى ئويلاندۇرىدىغان بىر مەسىلە ئەمدى. بۇ تەشكىلاتلارنىڭ كۆپ بولۇشى مېنىڭچە، مېنىڭ نەزىرىمدە ئۇ بىر خاتا ئىش ئەمەس. ئەمما شۇ تەشكىلاتلارنىڭكى ماھىيىتىدە مەسىلە بولۇشى لازىم. شۇ ماھىيەت، زاتەن بۇ تەشكىلاتلار كۆپ قۇرۇلغان، يېڭى قۇرۇلغان تەشكىلاتلار، بىز ئورتىدا ساقلىنىۋاتقان بوشلۇقلارنى تولدۇرىدىغان تەشكىلاتمۇ ياكى ئورتىدا پىتنە پەيدا قىلىدىغان، مىللەتنىڭكى كۈچىنى پارچىلايدىغان تەشكىلاتمۇ؟ بۇنىڭ ھېسابىنى كۆرۈش لازىم. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتلارنىڭ كۆپ بولۇشىدىكى مەسىلە ئەمەس، تەشكىلاتلارنىڭ ماھىيىتىدىكى مەسىلە. بۇ تەشكىلاتلارنى ھېلىقىدەك كىملەر قۇرۇۋاتىدۇ؟ نېمە مەقسەتتە قۇرۇۋاتىدۇ؟ قۇرۇپ نېمە ئىش قىلدى؟ نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ بۇ ئېغىر جىددىي كۈنلەردە بۇ تەشكىلاتنىڭكى ئورتىغا، مىللەتكە بەرگەن خىزمىتى نېمە؟ بۇنى كۆرۈش لازىم. بۇنى زاتەن كۆرىدىغان مىللەت ئۆزى كۆرىدۇ. ئەمما بۇ ئورتىدا بار مەۋجۇت تەشكىلاتلار داۋاملىق ئۆزىدىن ھېساب ئېلىپ تۇرۇشى ۋە يېڭىلىنىپ تۇرۇشى، بۇ زاتەن مۇھىم مەسىلە. بۇ دۇنيانىڭ قانۇنىيىتى شۇ. تەشكىلاتلار داۋاملىق ئۆزىنى ئىسلاھ قىلىدۇ. شۇڭا تەشكىلاتلاردىمۇ داۋاملىق مەسئۇللار يېڭىلىنىپ تۇرىدۇ. ئەگەر بىز ھەقىقىي بىر مۇئەسسەسەلەشكەن بىر تەشكىلاتنى ئورتىغا چىقىرالىساق، زاتەن بۇ كۈندە كۆرۈۋاتىمىز. بۈگۈن بار ئورتىدىكى ئادەم ئەتە يوق. ئانداق بولغاندىكىن بۇ تەشكىلات بىر شەخسلەرگە باغلىنىپ قالماسلىقى لازىم. بىر شەخس كەتسە ياكى تاسادىپىي ئورتىدىن غايىب بولسا، ئۇنىڭ ئورنىغا يەنە ئادەم كېلىپ، شۇ تەشكىلاتلارنى داۋاملاشتۇرىدىغان بىر مېخانىزمغا ئىگە بولۇش لازىم. خۇسۇسەن، مەن مەنسۇپ بولغان بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇشۇنداق بىر سەۋىيەدە كېتىۋاتىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇ ئەگەر ھازىرغا قەدەر بۇنى بىر قانۇنلاشتۇرۇپ، نۇرغۇن ئىشلاردا سىستېمىلىق ئېلىپ بېرىشقا ھەرىكەت قىلىپ كەلدۇق. تېخى بۇ يېڭى تەشكىلات. ئەمما بۇنىڭ قۇرۇلمىسىدا نۇرغۇن بوشلۇقلار، كەمچىلىكلەر بولىدۇ. بۇ كەمچىلىكلەرنى تولدۇرۇپ كېتىشىمىز لازىم، كېتەلەيمىز. ئەمما مۇشۇ تەشكىلات رەسمىي مۇئەسسەسە شەكلىدە بولۇپ، بۇنىڭكى مەسئۇللىرى ئالماشسا، يوقاپ كەتسە ياكى بولمىسا يېڭى ئادەم كەلسە، يەنە شۇ داۋاملىشىپ، ئۆز كەلگەن يەردىن ماڭدۇرىدىغان بىر ھالەت شەكىللىنىشى لازىم. بۇ يالغۇز ئۆلىمالار بىرلىكىدە ئەمەس، مائارىپ جەمئىيىتىدە ئەمەس، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئەمەس، ھەممە تەشكىلاتتا ئوخشاش مۇشۇنداق يېڭىلىنىشى، تەرەققىي قىلىشى لازىم. ئەمەلىيەتتە شۇنداق بولۇپ كەلگەن ئەھۋاللارنى كۆرۈۋاتىمىز. ئەمدى، مەسىلەن، ھەتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى دەيلى. ئىلگىرى بۇنى قۇرغان مەزگىلدە بۇنىڭ ئەركىن ئالپتېكىن ئەپەندىم رەئىس بولغان. ئۇنىڭدىن كېيىن رابىيە خانىم ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن دولقۇن ئەيسا ئەپەندى كەلدى. بۇنىڭدىن كېيىنمۇ يەنە كىملەر كېلىدۇ، كىملەر كېتىدۇ، بىلمەيمىز. ئەمما مۇشۇ تەشكىلات بىر مۇئەسسەسە شەكلىدە ھازىرغا قەدەر كېلىگلىك ۋە داۋام قىلىدۇ. بۇ شۇنىڭكى مۇئەسسەسەلىك شارائىتىنى ھازىرلىغانلىقى سەۋەبتىن. ئەمما تەشكىلاتلاردا خاتالىق يوقمۇ؟ بار. كەمچىلىك يوقمۇ؟ بار. ئەمما بۇنىڭكى ھەر تەرەپلىك سەۋەبلىرى بار. بۇنىڭ ھەر تەرەپلىك ئامىللىرى بار. بىر تەرەپتىن دۈشمەن داۋاملىق خىرىس قىلىپ، ئۇپرىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتسا، يەنە بىر تەرەپتىن تەشكىلاتتا ئىقتىسادىي قىيىنچىلىق، كىرىزىس داۋام قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن كادىر خاپىلىقى بار. نۇرغۇن مەسىلىلەر بار. مۇشۇ بوشلۇقلارنى تولدۇرۇش ئۈچۈن بىزگە ناھايىتى كۆپ ھەرىكەت قىلىشقا توغرا كېلىدۇ. مەسىلەن، بۇ دوكتور ئالىمجان ئىنايەتنىڭ ئوتتۇرىغا قويغان تەشەببۇسىدا يەتتە تۈرلۈك ماددىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. ئۇنىڭ ئىچىدە ناھايىتى ياخشى، مۇھىم ماددىلار باركەن. ئەڭ ئاخىرقى ماددا مۇشۇ بالىلارنى تەربىيەلەش مەسىلىسى. ھازىر ئەمدى بىز چەت ئەلدە پۈتۈن ئىشلىرىمىز مۇشۇ چەت ئەلدە بولاۋاتىدۇ. خوش. بىز ۋەتەن بىلەن ئالاقىمىز قاچان ئورنىتىلىدۇ، قاچان بىز ۋەتەنگە يېقىندىن، يىراقتىن ئالاقە باغلىيالايمىز، يېقىن كېلەلەيمىز ياكى بولمىسا خىزمەت قىلالايمىز، بۇ مەسىلىنى ئاللا ئۆزى بىلىدۇ. ئەمما بىز ئەتە ۋەتەندە، ۋەتەن مۇستەقىل بولىدىغان بىر تەسەۋۋۇر بىلەن چەت ئەلدە ئۆزىمىزنى يېتىشتۈرۈش، ھازىرلىق قىلىشىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىمى ئەۋلاد تەربىيەلىشى. بۇنىڭدا ئاللا رازى بولسۇن، دوكتور ئابدۇرېھىم دۆلەت ناھايىتى ياخشى بىر پروگراممىلارنى قىلىۋاتىدۇ. بالىلار تەربىيىسى، ئاتا-ئانىلارنىڭكى بالىلار تەربىيىسىدىكى قىلىشقا تېگىشلىك ئىشلىرى، مۇشۇنداق تەربىيەلەر كۆپەيسە، بالىلىرىمىز ياخشى ئوقۇپ يېتىشسە، پۈتۈن ساھەدە، مەيلى سىياسىي، دىنىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، ھەتتا تېخنىكا ساھەلىرىدە يېتىشكەن ئەزىمەتلەرگە، بىلىم ئەھلىگە موھتاجمىز. يەنى بۇ 30-40 مىليون نوپۇسى بار شەرقىي تۈركىستان خەلقى ۋە بۇنىڭ داۋاسى دېسەك، بۇنىڭغا قارىتا ئون مىڭلاپ، يۈز مىڭلاپ داۋا ئەھلى ئورتىدا بولمىسا، بۇ مەسىلە ماڭمايدۇ. خوش، خوش. بۈگۈنكى كۈندە بىزدە ئەڭ ئېغىر قىينىلىۋاتقان ئىشلىرىمىزدىن بىرسى مۇشۇ، ھەقىقىي يېتىشكەن، تالانتلىق كادىرلارنىڭ ئورتىدا يوقلۇقى، بارلىرى ئۆزىنىڭ شەخسىي ئىشلىرى بىلەن مەشغۇل بولۇۋاتقانلىقى، يېڭى يېتىشكەن، يېڭى ئەۋلادلارنىڭكى تەجرىبىسىزلىكى، بەزى ئىشلاردا نۇرغۇن قىيىنچىلىقلار ئورتىدا بولاۋاتىدۇ. بۇنى بىز ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن يېڭەلىسەك، بىز مۇكەممەل بىر بىلىم ساھىبى بولغان، تېخنىكا ساھىبى بولغان، سىياسەت ئەھلى بولغان، قانۇنشۇناس بولغان، شۇنداق بىر كادىرلارغا موھتاجمىز. ئەمدى بۇ ئالىمجان ئىنايەتنىڭكى ماددىلىرىنىڭ بىرسىدە مۇشۇ خىتاينى خەلقئارا مەھكىمىلەرگە بېرىش تەشەببۇسى تەكلىپ قىپتۇ. بۇ ناھايىتى بەك مۇھىم ئىش. بۇنىڭ ئۈچۈن پەۋقۇلئاددە چوڭ خىزمەت قىلىشقا، ھەرىكەت قىلىشقا، ئارخىپ ھازىرلاشقا، ۋەتەندە بولاۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ دەلىل-ئىسپات پاكىتلىرىنى تۇرغۇزۇپ، ئۇنى خەلقئاراغا يەتكۈزۈشكە نۇرغۇن ئادەم كېرەك، ئىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭكى كۈچىمىزنى يېڭى ئىش قىلىمىز، يېڭى ھەرىكەت قىلىمىز، يېڭى تەشكىلات قۇرىمىز دەپ خوراتماستىن، بارنى كۈچلەندۈرۈش، شۇ مەۋجۇتنىڭكى خاتالىقلىرىنى، كەمچىلىكلىرىنى تولۇقلاش ئۈچۈن ھەرىكەت قىلساق، مەنچە ئەڭ ئاقىلانە ئىش بولىدۇ دەپ قارايمەن. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئۇستاز. ئاخىرىدا ئاباي قىلغان گېپىڭىزدە سىز تەۋە بولغان شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى گېپىنى قىلىپ قالدىڭىز. ئەلۋەتتە، دۇنيادا دۆلىتىمىز قۇرۇلغان تەقدىردىمۇ، مەسىلەن، ھازىر، مەسىلەن، نۇرغۇنلىغان ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بولۇۋاتقان نەرسە، بۇ تەشكىلاتلارنى كىم سايلىۋاپتىكەن، بۇ سايلام بىلەن، خەلقنىڭ ئاۋازى بىلەن كېلىش كېرەك، بىر رەئىس دېگەن، ئۇ بۇ دېگەندەك گەپلەر نۇرغۇنلىغان چىقىۋاتىدىغۇ. بۇ تەشكىلاتلار، بولۇپمۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنى دېسەك، دۆلىتىمىز قۇرۇلغان تەقدىردىمۇ ئۆلىمالار بىرلىكىنىڭكى رەئىسىنى خەلق سايلىيالمايدۇ ھېچبىر زامان. مەنچە دۆلەت ئەڭ شۇ ئورۇنغا، دىنىي ئورۇنغا لايىق بولغان، ئەڭ ئالىم بولغان كىشىنى ئۆزى دۆلەت رەئىسى بەلگىلەپلا سايلايدۇ مەنچە. چۈنكى تۈركىيەدە مۇنداق خەلق سايلايدىغان ئىش يوق، دىيانەت ئىشلىرى رەئىسىنى. سىزنىڭكى تەشكىلاتقۇ، ئۆلىمالار بىرلىكىغۇ، مەسىلەن، بۇ ھېلىقى ھازىر رەھبەرلەرنى خەلق سايلاش دېگەنگە ئۆلىمالار بىرلىكى، چۈنكى خەلقىمىزنىڭكى پۈتۈن تەشكىلاتلىرىنىڭ ئۈستىدىكى نازارەت قىلىدىغان، ھەقنى كۆرسىتىدىغان كىشىلەرگە توغرا خاتانى، ئەگەر خاتا كېتىپ قاپ قالسا، دەرھال ئۇلار بىلەن ئالاقىلىشىپ ياكى بايانات ئېلان قىلىپ، ئۇلارنىڭكى مىللىتىمىزنىڭكى دىنىي ئەقىدىسىگە زىت بولغان ئىشلىرىنى ئوڭشايدىغان بىر ئالىي ئورگان ئەمدى. بۇنىڭكى ئەزالىرىمۇ ئەلۋەتتە نورمال خەلقتىن قوبۇل قىلىنمايدۇ. ئوقۇغان دىنىي ساھەدىكى كىشىلەر قوبۇل قىلىنىدۇ. بۇنى بىز ئايرىۋېتىپ تۇرايلى. سىز مۇشۇ ئومۇمىي بارلىق تەشكىلاتلارنىڭ ئىچىدە مۇشۇ مەۋجۇت تەشكىلاتلار خەلقنىڭ ئاۋازى بىلەن سايلىنىشى كېرەك دېگەن تەشەببۇسلارغا قانداق قارايسىز؟ بۇنىڭدا شۇ بىر ئورتىدا ھېلىقىدەك تەشكىلات بىلەن، جەمئىيەت بىلەن سىياسىي پارتىيىنى بىلەلمەي، ئۇنىڭ ئارىلاشتۇرۇۋەتكەنلىكتىن چىققان ئەھۋاللار بۇ. بۇ خەلق سايلايدىغان تەشكىلات، بۇ بىر پارتىيە بولۇشى لازىم، سىياسىي پارتىيە. خوش. سىياسىي پارتىيىنى، ئۇنىڭ باشتىمۇ پارتىيىنىڭ قۇرۇلۇشى، پارتىيىگە بىر نەچچە ئادەم ئېلان قىلىپ، بىز پالانى پارتىيىنى قۇردۇق دەيدۇ. شۇ پارتىيە قۇرۇلغاندىن كېيىن، ئۇ پارتىيەگە ئەزا بولىدۇ، ئەزا كۆپىيىدۇ. شۇ ئەزالىرىدىن شۇ سايلايدۇ. ھەتتا شۇ پارتىيەدىمۇ، بىز تۈركىيەدە كۆرۈۋاتىمىزغۇ. مەيلى ئاق پارتىيە بولسۇن، MHP بولسۇن ياكى بولمىسا AKP بولسۇن، ھەممىسىنىڭ شۇ ئۆزى ئەزا بولغان ئىنساننى سايلايدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا ئىدى، ھازىر مەسىلەن، تۈركىيە رەئىسى، جۇمھۇر رەئىسى بولغان ئادەم پەقەتلا 51% ئاۋاز بىلەن كەلدى. 49% ئادەم ئۇنى قوبۇل قىلمىغان. ئەمما كۆپچىلىككە بويسۇنۇلغان. خوش. شۇنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتلار مەسىلىسىدىمۇ، ئەگەر تەشكىلاتمۇ ئاشۇنداق بىر سىياسىي پارتىيە تۈسىنى ئېلىپ، مىللەتتىن ئەزا قوبۇل قىلىپ، ئۇنىڭغا بەدەل پۇلىسى ئېلىپ قىلسا، ئەلۋەتتە شۇ بەدەل پۇلى تۆلىگەن ئۆزى مەنسۇپ بولغان تەشكىلاتنىڭكى، پارتىيىنىڭكى ئەزالىرى شۇ پارتىيىنىڭ مەسئۇللىرىنى خالىسا ئەپ تاشلايدۇ، خالىسا سايلايدۇ. ئۇنىڭدىمۇ ھېلىقىدەك دۆلەتلەر، پارتىيەلەرنىڭكى ئوتتۇرىغا قويغان بىر نىزامنامىسى بار. بىر پارتىيەنىڭ رەئىسى يا بىر قېتىم، ئىككى قېتىم، ئۈچ قېتىم سايلىنالايدۇ، يا 3 يىللىق، 5 يىللىق بولىدۇ دەپ. شۇ سىستېمىگە قارىتا مېڭىش لازىم. شۇڭا بىز باشتا تەشكىلاتلارغا قارشى ھەرىكەت قىلىشتىن بۇرۇن، بۇ تەشكىلاتلارنىڭ ماھىيىتى، بۇ تەشكىلاتلارنىڭ قانداق بولىدىغانلىقى، بۇ تەشكىلاتلارنىڭ سىستېمىلىرىنى ياخشى ئۆگىنىشىمىز، بۇنىڭغا ھەقىقىي يېقىندىن ماسلىشىشىمىز لازىم. ئەمما ئۆلىمالار بىرلىكى ئادەتتىكى تەشكىلاتلارغا ئوخشىمىغان بولغاچقا، بۇنىڭكى قوبۇل قىلىش، ئەزا قوبۇل قىلىش پىرىنسىپلىرى بار. بۇ پەقەتلا ھېلىقىدەك ئەڭ ئاز چەت ئەلدە ياكى ۋەتەندە دىنىي ساھەدە ئالىم بولغان، دىنىي مەكتەپنى ئەڭ ئاز ھېلىقىدەك ئۇنىۋېرسىتېت پۈتكۈزگەن، دىنىي مەكتەپ، ئۇنىۋېرسىتېتلاردىن دىپلومى بار كىشىلەرنى قوبۇل قىلىدۇ. ئەمما ئۆلىمالار بىرلىكىدىن گەپ ئېشىتىپ قالدى. بۇنىڭغا قارىتا بەزى چۈشەنچىلەرنى بېرەيمەن. ئەمدى بەزەنلەر بۇ ئۆلىمالار بىرلىكىدە ھېلىقىدەك ئۇ بار، بۇ بار، لاياقەتسىز ئادەملەر بار دېگەندەك ھەر خىل تۆھمەت، ئىغۋالارنى قىلىۋاتىدۇ. ئەمەلىيەتتە بۇ ئۆلىمالار بىرلىكىمۇ ئاسماندىن چۈشكەن بىر پەرىشتە بىرلىكى ئەمەس. يەنە شۇ، مۇشۇ بىز مىللەتنىڭكى ئىچىدىن چىققان بىر بىرلىك. بۇ بىز مىللەتنىڭكى مەيلى ساپالىرىمىز بولسۇن، سەۋىيىمىز بولسۇن، شۇ 70 يىللىق ئاسارەتنىڭ مەھسۇلى بولغان بولغاچقا، نۇرغۇن كەمچىلىكلىرىمىز بولىدۇ. يەنە كېلىپ بۇ تەشكىلات بىر مۇقەددەس، ھېلىقىدەك تەگكىلى بولمايدىغان، تەنقىدلىگىلى بولمايدىغان بىر تەشكىلاتمۇ ئەمەس. ئەمما تەنقىدنىڭ يولى بار، ھۇدۇدى بار، ئەخلاقى بار، پىرىنسىپى بار. بۇنىڭدىكى بار ئۆلىمالارنىڭكى مەيلى پىكرىنىڭ ئوخشاش بولماسلىقى بولسۇن، ياكى بولمىسا سەۋىيەسىنىڭكى قانچىلىك بولغانلىقى بولسۇن، بىز ئەمدى ئىمكان بار، مۇشۇ دىنىي ساھەدىكى ئۆلىمالارنىڭكى مەيلى پىكرىي جەھەتتىن ھەر خىل بولغان تەقدىرىمىزدىمۇ، شۇنداق ئومۇمىي نىشان، ئومۇمىي غايىدە، ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك مەسئۇلىيەت، دىنىي خىزمەتلەردىمۇ شۇنداق بىرگە كېلىش ئىمكانىيىتى بولسۇن. مۇشۇنداق دۈشمىنىمىز بىزنى ئۈركۈتۈۋاتقان، يىراقلاشتۇرۇۋاتقان مۇشۇ بىرلىك تەشكىلاتلاردىن يىراق تۇرۇشقا تەشەببۇس قىلىۋاتقان ئىشلاردا بىرگە كېلەيلى، ئۆلىمالار بىرگە كېلەيلى، ھەمكارلىق ئورنىتايلى دېگەن بىر تەشەببۇس بىلەن بولاۋاتىدۇ. بۇنىڭدىمۇ ھەر خىل چۈشەنچىدىكى ئۆلىمالار ئوتتۇرىدا بولۇشى مۇمكىن. ئەمما بىز بۇنى ئىمكان بار پىكىر بىرلىكى ھاسىل قىلىش، ئەينى ۋاقتىدا پىكرىمىزنى بىر يەرگە ئەكېلىش، ئەگەر بىر يەرگە كېلەلمىگەن تەقدىرىمىزدىمۇ، بىر-بىرىمىزگە قارشى ھەرىكەت قىلماسلىق، مەيلى دىنىي پەتىۋا جەھەتتە بولسۇن، پىكرىي جەھەتتە بولسۇن، سىياسىي جەھەتتە بولسۇن، ئاشۇنداق ئىمكان بار. ئومۇمىي گەۋدىنى ساقلاپ قېلىش ئۈچۈن قۇرۇلغان تەشكىلات بولغاچقا، ئاللاغا شۈكۈر، ھازىرغا قەدەر 70-80 ئەزا. ھازىرغا قەدەر تېخى ئوتتۇرىدا بىر يەرگە كېلىپ، يىغىن ئاچىمىز، 70-80 ئادەم بىر يەرگە كېلىپ، 3-4 كۈن ئولتۇرىمىز. سەن-مەن دېيىشىپ، جېدەللىشىپ، ئۇرۇشۇپ قىلغىنىمىز يوق. خوش. ناھايىتى ياخشى، ئەخلاقلىق، بىر-بىرىمىزگە ھۆرمەت قىلىش بىلەن، بىز زاتەن بۇ داۋادا نېمە ئىش قىلالايمىز؟ دەۋەت ئىشلىرىدا نېمە ئىش قىلالايمىز؟ خەلقىمىزنىڭ دىنىي ئېھتىياجلىرىنى قانداق قىلالايمىز دەپ باش قاتۇرۇپ، 3-4 كۈن بىر يەرگە كېلىپ، ھېچقاچان ئوتتۇرىدا بىر سوغۇقلۇق، قالايمىقانچىلىق بولغىنى يوق. ئەمما بىز بىلىمىز، باشقا تەشكىلاتلاردا شۇنداق بىر يەرگە كېلىپ جېدەل-ماجىرا، ھەتتا ھۆكۈمەتلەردە دېسىلە، ھەتتا بۇ ئەھۋال ھەممە يەردە بار. مەسىلەن، تۈركىيە پارلامېنتىدىمۇ بەزى ۋاقتىدا بىر-بىرىگە قول سېلىشىدىغان، ئورۇندۇق ئېلىشىدىغان ھەر خىل ئىشلار بار. خوش. ئەمما ئاللاغا شۈكرى، بىز ھازىرغا قەدەر بۇ ئىشقا دۇچ كېلىپ باقمىدۇق. بۇندىن كېيىنمۇ بۇنداق بولماسلىقىنى تەشەببۇس قىلىمىز، ئارزۇ قىلىمىز. ئەينى ۋاقتىدا باشقا تەشكىلاتلارمۇ مۇشۇنداق بولۇشىنى، ھەم بۇ تەشكىلاتلار كۈندىن-كۈنگە يېڭىلىنىشى، تەرەققىي قىلىشى ۋە ئەتراپقا تېخىمۇ مىللەتنى بىرلەشتۈرۈشكە، يىغىشقا ھەرىكەت قىلىشىنى تەشەببۇس قىلىمىز. خوش، خوش. رەھمەت. ئەمدى مۇشۇ ئۇچۇرلاردىن يېزىۋاتىدۇ، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز. بىز، مەن پروگراممىنىڭ بېشىدا دېگىنىمدەك، بۇ تەشەببۇسنى ئوتتۇرىغا قويغان ئۇستازلارغىمۇ ئەلۋەتتە ئېكرانىمىز ئوچۇق. بىز ئۇلارنى تونۇمايدىغان يات بىر شەخسلەر ئەمەس. شەخسەن ئۆزۈممۇ قانچىلىغان قېتىم سۆھبەت ئۆتكۈزگەن ھۆرمەتلىك ئۇستازلىرىمىز ئەلۋەتتە ئۇلارنىڭ ھەممىسى. نەق مەيدانغا باغلانسىمۇ بىز تەييار. ئىنشائاللا، مەن سىراجىدىن ھاجىمدىن مۇشۇ يەردە بىر ئورۇنلاشتۇرۇشىدا پروگراممىنىڭكى نەق مەيداندا ئۇ پىكىرنى مۇشۇنداق بولۇشى كېرەك دېگۈچىلەر بىلەن مەۋجۇتنى كۈچەيتىش كېرەك دەپ سىلى، مەسىلەن، دەۋاتىلا. بۇ ئىككى تەرەپنىڭكى، سىلى بىلەن باشقا بىر ئاشۇ پىكىرلەرنى ئوتتۇرىغا قويغان ئۇستازلارنىڭكى نەق مەيداندىن پروگرامما قىلىشىمىزغا بىر مەسىلە يوقتۇ؟ يا، مەسىلە يوق. ئۇ ھەر ھالدا مەيلى مەن بولاي، بايا قارشى تەرەپ بولسۇن، بىر-بىرىمىزگە ھۆرمەت قىلىشقان، ھاقارەت قىلىشمىغان ئاساستا، خوش. ھەر نېمە دېسەك بولىدۇ، زاتەن ئوچۇق. ئەلۋەتتە، مەن مۇشۇ يەردىنمۇ ئىنشائاللا ئالدىمىزدىكى كۈنلەردە ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە مۇشۇنداق بىر ئىككى تەرەپنىڭ ئىككى خىل پىكىردە قارايدىغان كىشىلەرنىڭكى ھەممىسى بارىنى بىر تۆكۈش ئۈچۈن، ئەگەردە شۇنداق قىلىش توغرا دەپ قاپ قالسا، مەن ئېكرانغا مۇشۇ يەردىن چاقىرىمەن ئىنشائاللا. ئالدىمىزدىكى كۈنلەردە بەلكىم شۇنداق بىر پروگرامما ئورۇنلاشتۇرارمىز. ياكى بولمىسا ئەگەردە بىز بىر يەرگە كېلىشىپ، باش-باش ئولتۇرۇپ دېيىشىدىغاننى دېيىشىمىز دېسە، ئۇنىڭغىمۇ ئەلۋەتتە ياق دېمەيمىز. بۇ ناھايىتى كۆپلىگەن بىر نەرسە يېزىۋاتىدۇ قېرىنداشلىرىمىز. مەن بىراز بىر خۇسۇسەن مېنىڭ ھېچقانداق بىر شەخس بىلەن، خۇسۇسەن بۇ داۋا سېپىدىكى كىشىلەر بىلەن ھېچقانداق بىر خاپىلىقىم يوق، ئاداۋىتىم يوق. مەن ھەممە ئادەم بىلەن كۆرۈشەلەيمەن، ھەممە ئادەم بىلەن ئالدىغا بارالايمەن. زاتەن بېرىشقا ھازىر قىلىشساق بولىدۇ. ئەمما ھەتتا مەن مۇشۇ ئۈستى بىرلىك قۇرۇشقىمۇ، مەن ئەگەر بۇنى تەشكىلاتلار، مىللەت زاتەن بۇ بىزنىڭكى ئېھتىياجىمىز، قىلمىساق بولمايدۇ دەيدىغان ئىش بولسا، ئۇنىڭغا بىز قارشى چىقمايمىز. ھېچقاچان ھېچكىمنىڭ تەشكىلات قۇرۇشىغا، بىرلىك قۇرۇشىغا ھېچقاچان قارشى ئەمەس. ئەمما بۇ، مەسىلەن، بىر بىرلىك، ئۈستى بىرلىك قۇرۇلدى دەيلىمۇ؟ ئەمما بۇ قۇرۇلسا، بۇنىڭغا بىز قوبۇل قىلىش قىلماسلىقىمىز، بىز بىر تەشكىلاتقا مەنسۇپ بولغان، ئۆلىمالار بىرلىكىگە مەنسۇپ بولغان بىر شەخس بولۇش سۈپىتىمىز بىلەن شۇ ئۆلىمالار بىرلىكىنىڭكى پىرىنسىپلىرى ۋە ئۇنىڭكى قوللىشى ئاساسىدا بۇ بىرلىككە قېتىلالايمىز، ئەگەر قېتىلغان تەقدىردە. خوش. ئەمما ئۆز بېشىمچىلىق قىلىپ، ئۇنى قۇرىمەن، بۇنى قۇرىمەن ياكى ئانىڭغا قېتىلىمەن، مانىڭغا قېتىلمايمەن دېيەلمەيمىز. بۇ ئەخلاق جەھەتتىنمۇ، پىرىنسىپ جەھەتتىنمۇ توغرا ئەمەس. ئەمما بۇنداق بىر تەشكىلاتلارنىڭ، بىرلىكلەرنىڭ قۇرۇلۇشىغا ھېچكىم قارشى چىقىپ، سەن قۇرمايسەن دېيەلمەيدۇ. زاتەن بىز بىر ئەركىن دۇنيادا ياشاۋاتىمىز. ئەمما بىز ئەمدى ئىنسانلىق سۈپىتىمىز بىلەن بىر چەت ئەلدە ياشاۋاتقان، بىر داۋا ئىچىدە مېڭىۋاتقان ئادەم بولۇش سۈپىتىمىز بىلەن نېمىنىڭ پايدىلىق، نېمىنىڭ زىيانلىق ئىكەنلىكىنى ئۆزىمىز ھېس قىلغان تەرەپتە ئۇنى ئوتتۇرىغا قويۇش، خۇددى بىرلىك تەشەببۇسىنى ئوتتۇرىغا قويغان كىشىلەرگە ھۆرمەت قىلغاندەك، بىزمۇ ئەگەر مەن ئۇنىڭغا قارشى چىقىدىغان بولسام، ماڭىمۇ باشقىلار ھۆرمەت قىلىشى لازىم. ئەمما ئۇنى قارشى چىقىپ، ئۇنىڭغا قارشى كېچە-كۈندۈز ھەرىكەت قىلىپ، ئۇنى قۇردۇرمايمەن، قىلغۇزمايمەن دەيدىغان ئىشىمىز يوق. زاتەن كىم نېمە قۇرسا قۇرۇيدىغان ئىش. نېمىلا بولسۇن، بىزنىڭ ئومۇميۈزلۈك بىز ۋەتەن داۋاسى قىلىۋاتقان، چەت ئەلدە مۇھاجىرەتتە ياشاۋاتقان بىر ئىنسانلار، مىللەت بولغانلىقىمىز ئۈچۈن، ئومۇمنىڭ مەنپەئەتىگە، داۋانىڭ مەنپەئەتىگە، دىنىمىزنىڭكى كۆرسەتمىسىگە، مىللەتنىڭكى ئومۇمىي مەنپەئەتىگە زىت بولمىغان دائىرە ئاستىدا ئىنسانلار نېمە ئىش قىلسا بولىدۇ. خوش، خوش، خوش. ئۇستاز، ئەمدى مۇشۇ كۆپلىگەن سوئاللارنىڭ ئىچىدە ئەمدى ئاساسىي خۇلاسىسىنى قىلساق، مۇشۇ مەۋجۇت شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ نۆۋەتتىكى ئۈست بىرلىكى بۇ ئەمەسمۇ دېگەن سوئاللار بار ئەمدى. بۇنىڭغا قانداق قارايلى؟ ئەمدى بۇ تۈركىيەدە بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى قۇرۇلغان، قۇرۇلۇپ، بۇنىڭدىن بەزى كىرگەن تەشكىلاتلار چېكىنىپ چىققان ئەھۋاللار بولغان. ئۇندىن كېيىن يەنە قايتا تەشەببۇس بىلەن يېڭىدىن قۇرۇلۇپ، يېڭى بىر تۈز، يېڭى بىر نىزامنامە بىلەن ھازىر بۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى رەسمىي ئەلگە ئېلىش بىلەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەسمىي بىر سۈپەتكە ئېلىۋاتىدۇ. ئەگەر مۇشۇ بولغان تەقدىردە، خوش. بۇمۇ ئەمدى مۇشۇ تەشكىلاتقا، تەشكىلاتلار بىرلىكىگە ئەزا بولغان ۋە ئەزا بولمىغانلارنىڭكى ھەمكارلىقى بىلەن مۇشۇنىمۇ بىر ئۈستى بىرلىك شەكلىدە ئوتتۇرىغا چىقىرىشىمىز مۇمكىن. ئەگەر بۇنىڭغا قوشۇلمايدىغانلار بولسا، ئەلۋەتتە، ئۇ ئۆزىنىڭكى ئەركىنلىكى. ئۇنى ھېچقاچان زورلاپ ئەكەلگىلى بولمايدۇ. ئەمما مۇشۇنىڭدا بۇ زاتەن بىز باشتىن تارتىپ دېدۇققۇ، بۇ تەشكىلاتچىلىق، پارتىيە ۋە مەسىلىلەر، سىياسىي پائالىيەتلەر ھەممىسىدە زاتەن بۇ ئومۇمنىڭكى، مىللەتنىڭ، داۋانىڭ مەنپەئەتىنى چىقىش قىلغان ئاساستا بىر يەرگە كېلىش، بىر يەرگە كېلىش تەشەببۇسى بولۇۋاتىدۇ. خوش. بۇنىڭ ئۈچۈن ئەگەر بىز ئويلايمىز، ھەتتا مۇشۇ ھېلىقى تەشكىلاتلار بىرلىكىدىن بەزى ئۇستازلار، بەزى شەخسلەر، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەسلى بۇ تەشكىلاتلار چەمبىرىكىنىڭ ئۈستىدە تۇرىدىغان بىر ئۈست قۇرۇلۇش تەشكىلاتى بولۇشى لازىم. بۇ تەشكىلاتلار بىرلىكىگە ئەزا بولسا، بۇ تەشكىلات ئۆزىنىڭ رولىنى ياخشى جارى قىلدۇرالمايتتى دېگەن تەشەببۇسلارمۇ بولدى. بۇنىڭدا ئۇستاز، مەن مۇشۇ يەردە بىر نەرسە سورىسام، مەن مۇشۇ يەردە. مۇشۇ مەۋجۇت تەشكىلاتلار بىرلىكى، بۇ پەقەت يەنى سۆزدىكى بىرلىكمۇ ياكى، مەسىلەن، بۈگۈن؟ يا، مېنىڭ گېپىمنىڭ ئايىغىنى تاماملىۋالايمەن. خوش، خوش، خوش. ھەتتا مۇشۇ تەشكىلاتلار بىرلىكىگە ئەزا بولۇش، بولۇپ كىرىش كىرمەسلىكتە ئۆلىمالار بىرلىكىدىمۇ خېلى چوڭ غۇلغۇلا پەيدا بولغان. بۇنى بىز ھېلىقىدەك رەھبەرلىكتە بولسۇن، ئەزالاردا بولسۇن، بۇنى بىر شۇنداق ھەممىنىڭ، ھەممەيلەننىڭ پىكرىنى ئېلىپ، كۆپ ساندىكىلەر مۇشۇ تەشكىلاتلار بىرلىكىگە ئەزا بولۇپ كىرىش داۋانىڭ تەقەززاسى دېگەن تەشەببۇس بولغان ۋاقتىدا، پۈتۈن ئۆلىمالارنىڭ قوشۇلۇشى بىلەن، ھەتتا بەزەنلىرىنىڭ قوشۇلمىسىمۇ، ئۇنىڭغا ئېتىراز بىلدۈرمەسلىكى نېمىسىدە، ۋەزىيىتىدە بۇ تەشكىلاتلار بىرلىكىگە ئەزا بولغان. ئەمدى سوئالنىڭ نېمىسىنى ئالسا ۋاقىت بولدى. خوش. گەپلىرى تۈگىدىما؟ ھە، تۈگىدى. ھە. مەن ئەمدى مەن مەۋجۇت تەشكىلاتلار بىرلىكى، يەنى ھەقىقەتەن ئاشۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى دېگەندەك، مەسىلەن، مەۋجۇت رەئىسنىڭكى گېپىنى باشقا تەشكىلاتلارنىڭ رەئىسلىرىنىڭ ھەممىسى شەرتسىز ئىجرا قىلىش، مەسىلەن، باشلىقلار بىر يەرگە توپلاندۇق دېدىڭلار، سىلەر بىر گۇرۇپپا قۇرغان بولساڭلار، مەسىلەن، 54 باشلىق بار دەيلى، 54 جەمئىيەتنىڭكى. بىر باشلىق بىر نەرسە دېگەن بولسا، شۇ يەردە ما ئىشنى مانداق قىلىمىز دېگەن بولسا، ھەممىسى شەرتسىز ئىجرا قىلىدىغان رەسمىي بىر كۈچلۈك بىر تەسىرگە ئىگە بىرلىكمۇ ياكى بۇ پەقەت مۇنداق بىر ئۆزىمىزنى ما دۆلەتنىڭ ئالدىدا كۈچلۈك كۆرسىتىش ئۈچۈن ما 54 تەشكىلات بولدۇق دېيىش ئۈچۈن قۇرۇلغان نەرسىمۇ بۇ؟ يا، بۇ تەشكىلاتلار بىرلىكىمۇ تېخى بىر قۇرۇلۇپ رەسمىي سىستېمىغا كىرىپ بولالمىغان. بۇ بىر تەرىپى. ئىككىنچىدىن، بۇ ھېلىقىدەك رەئىس بولغان ئادەم ئۆزى ھېلىقىدەك مېنىڭ دېگىنىم گېپىم گەپ، دېگىنىم دېگەن بولىدۇ دەيدىغان ئىش يوق. ھەتتا مەسىلەن، بىز بۇنى ئۆلىمالار بىرلىكىدىمۇ بىزنىڭ رەئىسىمىز دوكتور ئاتائۇللا شاھيار بەزى پىكىرنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇنى رەھبەرلىكتە بولسۇن، ئىجرائىيەدىكى ئۇستازدا بولسۇن، بۇنى مۇزاكىرە قىلىپ كۆرۈپ، بۇنىڭكى، بۇ پىكىر يا پايدىلىق، يا زىيانلىق، يا بۇنى قوبۇل قىلغىلى بولىدۇ، بولمايدۇ دەپ، ئۇ يەردە كۆپچىلىكنىڭ قارارى بىلەن ئۇنى رەت قىلىش، قوبۇل قىلىش ئىشى يەنە ئورتىدىكى ئەزالارنىڭ ئىشىدە. ئۇ ھېچقاچان ئۇنداق، بىز، ئەمدى بىز تارىختىن بېرى بىزنىڭ ئۈستىمىزدىكى ھاكىمىيەتنىڭ مۇستەبىتلىكىدىن قاقشاپ، مۇستەبىتلىككە قارشى، زۇلۇمغا قارشى بىر ھەرىكەت قىلىۋاتقان بىر ئىنسانلار بولغاچقا، بىزمۇ ئەلۋەتتە بۇ مەيلى تەشكىلاتلار ئىچى بولسۇن، باشقا ئىشلار بولسۇن، مۇشۇنداق ئۆز پىكرىنى تاڭىدىغان، مۇستەبىتلىك قىلىدىغان بىر ھالەتنى يوقىتىشىمىز، ھەقىقىي تۈردە ئەمدى قۇرئانى كەرىمنىڭمۇ بۇيرۇقى نېمە دېسە، وأمرهم شورى بينهم. خوش. مۆمىنلەرنىڭ ئىشى ئۆزئارا مەسلىھەت بىلەن قىلىدۇ دەپ. شۇ مەسلىھەت بىلەن قىلىش بىزنىڭ پىرىنسىپىمىز. بۇنىڭغا مەيلى رەئىس، مەيلى پۇقرا، مەيلى ئۇنىڭ مەسئۇللىرى ھەممىسى بويسۇنۇش لازىم. ئەمما ھەقىقىي سىستېمىسى ئورتىغا چۈشكەن سىستېمىلىق بولغان تەشكىلاتلارنىڭ ھەممىسى مۇشۇنداق بولۇشى كېرەك. بۇنىڭدا پالان تەشكىلاتنىڭ رەئىسى ئۆزىنىڭ بۇ نېمىسىنى، پىكرىنى تاڭىدۇ، ھېلىقىدەك مۇستەبىت قىلىدۇ دەپ، ئۇنىڭغا بەزى تۆھمەتلەر بولسىمۇ، بۇ ئەسلى بولماسلىققا تېگىشلىك ھەم بۇنداق ئىشلارنىڭكى تەشكىلاتلارنىڭكى سىستېمىسىدا بولۇشقا تېگىشلىك بولمىغان بىر ئەھۋاللار. بۇنداق ئىشلارنى ھەل قىلىش لازىم. ھەقىقىي مۇئەسسەسىلەشكەن تەشكىلات ئاشۇنداق بولىدۇ. خوش. ئۇستاز، ئەمدى سىزنىڭ مۇشۇنداق ئۇزۇن يىللىق تەجرىبىڭىزگە بىلمىدىم، مېنىڭ تېلېفوننىڭ توكى ئاز قېلىۋاتىدۇ. تامام، بىزمۇ ئاخىرلاشتۇرايلى، سائەتمۇ خېلى باردى. بىراز گەپنى يىغىنچاقلاش. يىغىنچاقلايلى، يىغىنچاقلايلى. قارىساق، بۇ داۋام قىلىۋېرىدىغان ئوخشايمىز، ئەگەردە بىراز بىر ئۆزىمىزگە بىر چېگرا قويمىساق. ئەمدى سىز ئۇزۇن يىللىق تەجرىبىڭىزگە كۆرە، ئۇستاز، ئەمدى مەۋجۇت مۇشۇ ھالىتىمىز، مەيلى سۈرگۈن ھۆكۈمەت بولسۇن، نەچچە ھۆكۈمەت قۇرۇلۇپ، پارچىلىنىپ، بىر مۇنچە پاتپاراقچىلىق بولۇپ، پارتىيەلەر بار قۇرۇلغان، مەسىلەن، ياۋروپادا. بۇنى قۇرۇش كېرەك دەۋاتقانلار بار، بۇ تەشەببۇسنى قويۇۋاتقانلار بار، تەشكىلاتلار بار، قۇرۇلتاي بار دېگەندەك. مۇشۇنچىۋالا ئوتتۇرىدا مەۋجۇت بولۇۋاتقان بىر ئىش بار ئەمدى. سىزنىڭچە مۇشۇنداق، مۇشۇنچىۋالا ئۇزۇن يىللىق تەجرىبىڭىزگە كۆرە بۈگۈن، مەيلى ياكى 5 يىلدىن كېيىن ياكى ئالدىمىزدىكى مانچە يىلدىن كېيىن، مەسىلەن، مۇشۇنداق ھەممىسى ئېتىراپ قىلىدىغان شەرتسىز، مەسىلەن، ئەردوغاننىڭكى بىر بۇيرۇقى بىلەن باشقا ھەممىسى لەببەي دەپ ماڭىدىغان شەكىلدىكى بىر ئۇيغۇرلارنىڭ ئىچىدە شۇنداق بىر تەشكىلاتنىڭكى قۇرۇلۇپ قېلىشى سىزچە مۇمكىنمۇ؟ شۇ ئوتتۇرىدا بولۇۋاتقان بىر كىچىككىنە بىر ئىشكە بولۇۋاتقان جېدەل ماجىرالار، چۈشۈۋاتقان پىكىرلەر ھەممىمىزنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز بۇ ئىشلارنى ئەمدى. بۇنىڭ ئۈچۈن، مەنچە مېنىڭكى ھازىرغا قەدەر كۆرگىنىمدە، تەجرىبىمىزدە، بۇ تەشكىلاتلارنىڭدىن بەكرەك بۇ شۇ مىللەتنىڭ چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭكى بىر تەرەپتىن ساپاسىنىڭ، سەۋىيەسىنىڭ ئۆسۈشى لازىم. ئەۋلادلىرىمىزنى ياخشى تەربىيەلەپ يېتىشتۈرۈشىمىز لازىم. ھەم بىز مۇشۇ چەت ئەلدىكى مەيلى تەشكىلاتچىلىق، مەيلى پارتىيىچىلىك، مۇشۇ چەت ئەلدىكى دۆلەتلەرنىڭكى، تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭكى سىستېمىلىرىدىنمۇ، تەجرىبىلىرىدىن پايدىلىنىپ، شۇنىڭغا لايىق بىر شەكىلدە ئۆزىمىزنى يېتىشتۈرۈشىمىز لازىم. بۇ بىر تەرىپى. ئىككىنچى تەرىپى، بىزنىڭ باشتا دەپ ئۆتكەندەك، دۈشمىنىمىز بىزنى بىرلىشىشتىن، تەشكىلات قۇرۇشتىن، پارتىيە قۇرۇشتىن، سۈرگۈندە ھۆكۈمەت بولسۇن، ھۆكۈمەت قۇرۇشتىن، ھەممىسىدىن چەكلەش ئۈچۈن ھەر خىل ھىيلە-مىكىرلەرنى ئىشلىتىدۇ. خوش. مۇشۇ ھىيلە-مىكىرلەرنىڭكى مەنبەلىرىنى كېسىپ تاشلاش يا سەزگۈرلۈكىمىزنى ئاشۇرۇش، ئەينى ۋاقتىدا بىز ئۆزىمىزگە پۇختا بولۇش، مەنپەئەتىمىزنى بىرىنچى ئورۇندا قويۇش، شەخسىي مەنپەئەتتىن ئومۇمنىڭ مەنپەئەتىنى بىرىنچى ئورۇندا قويالايدىغان بىر سەۋىيەگە كەلگەن ۋاقتىدا بۇ ئىشلار ئۆزلۈكىدىن ئوڭشىلىدۇ. بۇنىڭدا قايسى كۈنى ھېلىقى ئۇچار ئۇنىۋېرسىتېت دەپ بىر كىتاب تونۇشتۇرۇلدىغۇ. ھە، ھە. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىدا. مۇشۇنىڭدىمۇ شۇ پولشا خەلقىنىڭكى مۇشۇ مەسىلىدە نەقەدەر بىرلىكتە ياشىغانلىقى، بىرلىكتە ھەرىكەت قىلغانلىقى، ھەتتا يەر ئاستى ئۇنىۋېرسىتېت قۇرۇپ، ئۇنىۋېرسىتېتتىن نەچچە يۈزلىگەن ئالىملارنى چىقىرىپ، نوبېل مۇكاپاتىغا ئېرىشكەن ئالىملارنى يەر ئاستى مەخپىي ئۇنىۋېرسىتېتلاردىن، بىلىم يۇرتلىرىدىن يېتەكلىگەن، يېتىشتۈرگەن ئەھۋاللارنى ئاڭلىدۇق، كۆردۇق. ئاشۇنداق ئوخشىغان، بىزمۇ ئەمدى مۇشۇنداق بۇ تەشكىلاتلارنىڭ كۆپ بولۇشى، ئەگەر ئاشۇنداق بىر-بىرىگە ھەمكارلىشىش بىلەن، بوشلۇقنى تولدۇرۇش بىلەن بولمايدىغان، ئەينى ئىسىم، ئەينى شەكىل، ئەينى خىزمەتنى ئوخشاش قىلىدىغان تەشكىلاتلار بىر شەھەردە، بىر دۆلەتتە كۆپ بولسا، بۇ پەقەتلا كۈچنى چېچىش، بىرلىكنى پارچىلاش، مىللەتنىڭكى كۈچىنى خورىتىشتىن باشقا ھېچ نەرسىگە كېرەك كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن تەشكىلات كۆپ بولغان تەقدىردىمۇ، بىر-بىرىنى تولۇقلايدىغان تەشكىلات بولسا، بۇ توغرا. ئەمما بىر-بىرىگە رىقابەتلىشىدىغان، ھېلىقىدەك شەخسىي غەرەز بىلەن ياكى بولمىسا ئوتتۇرىدىكى ئاداۋەت، ئۆچمەنلىكنىڭكى بەدىلىگە يېڭىدىن تەشكىلات قۇرۇش ياكى مەن ما تەشكىلات قۇرۇپ، مېنى چىقىرىۋەتكەن يا ماڭا يامانلىق قىلغان تەشكىلاتنى يىقىتىمەن دەيدىغان چۈشەنچە بىلەن بۇ ئوتتۇرىغا چىقسا بولمايدۇ. توغرا. ھەتتا مۇشۇ ئۆلىمالار بىرلىكىدىمۇ نۇرغۇن مەسىلىلەر بولدى. تېخى يېڭى قۇرۇلغان بىر تەشكىلاتنى قۇرۇتىمىز، يىقىتىمىز، بۇ پارچىلىنىدۇ، ھازىر ئىككىگە بۆلۈنىدۇ. كۆپلىرى ئۆلىمالار ھازىر بۇ ئۆلىمالار بىرلىكىدىن سوغۇپ، بۆلۈنۈشكە باشلىدى دېگەندەك ھەر خىل ئىغۋالار ئوتتۇرىغا چىققان. ئەمما ئەمەلىيەتتە بۇ ھەممىسى شۇنداق ئوتتۇرىدىكى ئىغۋا بولۇپ، ئەمەلىيەتتە ئۆلىمالار بىرلىكىگە مىللەتنىڭمۇ ھۆرمىتىنىڭ بارلىقى، ئۆلىمالىق سالاھىيەتكە يەتكەن ئۇستازلارنىڭ ئەزالىققا قوبۇل قىلىشقا ئىلتىماس سۇنۇپ، تېخىمۇ سانىنىڭ كۆپەيگەنلىكى، سۈپەتمۇ كۈندىن-كۈنگە ياخشىلىنىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. خوش. ئەينى ئەھۋال پۈتۈن چەت ئەلدىكى تەشكىلاتلارغا قىياس قىلساق بولىدۇ، مەنچە. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئۇنداق بولسا، ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە تۈگەتسەك بولامىكىن پروگراممىمىزنى؟ تۈگىتەيلى، ئۇ گەپلەرنى جىق قىلغاننىڭ پايدىسى يوق. ھەر ھالدا مەن بۇ يازغان يازمىدىن ھېچقانداق بىر شەخسكە ياكى تەشكىلاتقا بىر تەگكۈزۈش ياكى بولمىسا ئۇنىڭ قەلبىنى قىرىش ئۈچۈن يازمىغان. خوش. ئەمما ئەمدى ئىنسانچىلىقتا، ئىنسانغا ھېسسىيات، شۇنداق بىر ما ئىش ما شەكىلدە بولماي، ما شەكىلدە بولسا ياخشىراق بولاتتى دېگەن ئارزۇ بىلەن شۇنداق مەيلى قەلەم تەۋرىتەمدۇق يا سۆزلەمدۇق، ئويلىنامدۇق قىلىدىغان ئىشكەن. شۇ سەۋەبتىن بولۇپ قالدى. ئەگەر بۇ كۆڭلى كەلگەن ئۇستازلار بولسا، مۇشۇ ئىستىقلال ئېكرانىدىن ئۆزۈر سورايمەن. ئەمما بۇنىڭ مەن يا، ئۆزۈر سورىغۇدەك گەپ قىلمىدىكەن. بەردىم، يەنە قايتا تەكرار. خوش. ئەمما ئىنشائاللا، بىز ھەر قاچان بىر-بىرىمىزگە ھۆرمەت قىلىشقان، بىر-بىرىمىزنىڭ ئەقىدىسىگە ھۆرمەت قىلغان، پىرىنسىپىغا ھۆرمەت قىلغان، پىكرىگە ھۆرمەت قىلغان ئاساستا، بىز ئاساسىي نىشان بولغان داۋايىمىزغا مەنپەئەتلىك ئىشلارنى قىلساق، ئىنشائاللا، ئاللا بىزگە نۇسرەتنى بەرمەيدۇ ئەمەس، بېرىدۇ. ئەمما ھازىرقى ئەھۋال ناھايىتى بەك جىددىي ھەم خەتەرلىك ھەم ئۈمىدسىزلىككە قاراپ مېڭىۋاتقان بىر ئەھۋالدا، بىزگە ئەڭ مۇھىم بولغىنى، بىز ھېچقاچان كەلگۈسىدىن ئۈمىدسىزلەنمەسلىك لازىم. ئاللانىڭكى بۇيرۇقى شۇ، ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەڭلار دەپ. خوش. بىز ئاللانىڭ بەندىلىرى، ئاللا ھېچقاچان بىزنى تاشلىۋەتمەيدۇ. ئەمما بىز ھەقىقەتەن مەيلى ۋەتەنگە، مۇستەقىللىققا، ئىنسانلىققا لاياقەتلىكىمىز بولغان ۋاقتىدا بۇ تۇيماي قالىمىز، قولىمىزغا كېلىدۇ. ئەمما قولغا كەلگەن پۇرسەتنى ئەڭ ياخشى رەۋىشتە ئادا قىلىش، چىڭ تۇتالىساق بولىدىغان گەپ. بىز تارىختىن بېرى دۆلەت قۇرۇپ باقتۇق، تەشكىلات قۇرۇپ باقتۇق، نۇرغۇن ئىشلارنى قىلىپ باقتۇق. ئەمما نۇرغۇنلىرىدا مەغلۇپ بولۇپ ھازىر كەلدۇق. ئەمدى بىر گەپ بار، 99 قېتىملىق مەغلۇبىيەت 100-قېتىملىق غەلىبىنىڭ مۇقەددىمىسى دەيدىغان. ئەلۋەتتە، بىز ئاشۇنداق ئۈمىد بىلەن ھەرىكەت قىلساق، ئىنشائاللا، ئاللا بىزگىمۇ ياخشىلىق بېرىدۇ. ئەگەر بۇ دۇنيادا بولمىسا، قىيامەتتە بېرىدۇ، ئۆزى ئىمانىمىز بولسا. ئەمما بىز ھېچقاچان نەتىجە بىلەن مۇكەللەپ ئەمەس، سەۋەبكە مۇكەللەپ. بىز سەۋەب قىلىمىز، ئىشلەيمىز، نەتىجىنى ئاللا ئۆزى بىلىدۇ، ئۆزى بىلىدۇ. مۇشۇ ھېساب بىلەن ماڭساق بولىدۇ، مەنچە. سەپەر بىزدىن، زەپەر ئاللاھتىن دېگەندەك، ھە؟ بىر سوئال باركەن، ئۇستاز. ئالىمجان ئىنايەتنىڭ تەشەببۇسىدا ئورۇنلۇق يەرلىرى بولسىمۇ، تەشكىلاتلار بىرلىكىنى خەلق قۇرامدۇ ياكى بۇنى تەشكىلات مەسئۇللىرى قۇرامدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق نازۇك ۋە جىددىي مەسىلىنى تەشكىلات مەسئۇللىرى بىلەن ئايرىم-ئايرىم كۆرۈشۈپ مۇزاكىرە قىلماي، پىكرىم بار دەپلا خەلققە ئېيتىپ، بىرلىك شوئارى بىلەن خەلقنى نەچچە پارچىگە بۆلىدۇ؟ بىرلىك قۇرۇشنىڭ يولى مۇشۇ شەكىلدە بولامدۇ دەيدۇ. ئەسلى ئەمدى ئۇ ئوتتۇرىغا چىققان، يېزىلغان ماقالە توغرا، ھېچقانداق خاپىلىق يوق. بۇنى يازغاندىن كېيىن، ئەمدى ئالىمجان ئىنايەت بۇ بىر تەشكىلاتنىڭ مەسئۇلى. ئۇنى يېزىپ بولغاندىن كېيىن، بۇنى مىللەت كۆرۈپ ئاڭلىغاندىن كېيىن، بۇ ئىشنى ھەل قىلىش ئۈچۈن، شۇنداق تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى بىلەن بىرمۇبىر ئۇچرىشىپ، كۆرۈشۈپ، ھەقىقىي بۇ بىرلىكنى قۇرۇپ، ما مىللەتنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان ئىش بولۇپ قالسا، تەشكىلاتلار بىلەن ئايرىم-ئايرىم كۆرۈشۈپ، بۇ داۋا ئەھلىلىرى بىلەن ئايرىم-ئايرىم كۆرۈشۈپ، ئۇلار بىلەن بىر بىرلىك ھاسىل قىلىپ، مىللەت بىلەنمۇ ئومۇميۈزلۈك بۇنى ئوتتۇرىغا چىقىرىپ، قايسى ئۇسۇلدا قىلىدىغانلىقىنى مىللەت بىلەن ئورتاقلاشسا بولىدىغان ئىش. ئەمما ئۇنى ماقالىنى يېزىپ ئېتىپ قويۇپ، ئۇنىڭ ئارقىسىدىن ماڭمايدىغان ئىش بولسا، ئۇ ۋاقتىدا شۇنداق پىتنىگە ئېگىز-پەسلىك سەۋەب بولىدۇ. زاتەن ئوتتۇرىدىكى مەۋجۇت تەشكىلاتلارنى دەسسەپ ئۆتۈپ ھەل قىلىش مۇمكىن ئەمەس بىر ئىش بۇ. ئىمكانسىز. ئۇنداق بولغاندىكىن ئىمكانسىز ئىشلارغا كۈچنى سەرپ قىلماسلىق لازىم. ئۇنىڭ ئۈچۈن تەشكىلاتلارنى بىر يەرگە ئەكېلىمىز، تەشكىلات سىرتىدىكى ئىختىساس ئىگىلىرىنى بىر يەرگە ئەكېلىمىز، ئاندىن بۇ ئىش ھەل بولىدۇ. خوش، خوش، خوش. مەن يەنە بىر سوئاللارغا بىر قاراپ باقاي. سوئاللارنى ئەمدى بەزى تېلېفوننىڭ توكى تۈگەۋاتىدۇ. ئەمما ساۋايى بەك ئىسسىق. ھېلىقى مەن توڭ نېمىنى، مۇكەييىفنى تاقىۋەتكەن، تەرلەپ. مەيلى، مەيلى، ئۇنداق بولسا سىزنى مەن بەك ئۇزۇن تېلېفون ماڭدۇرساق ئاۋاز غوڭۇراپ، بەزى ئاۋاز بۇزۇلغان ئىشى باركەن، شۇڭا ئۆچۈرۈۋەتكەن. خوش، خوش. مەيلى، مەيلى، ئۇنداق بولسا ئىنشائاللا ئالدىمىزدىكى پۇرسەتلەردە يەنە قىلارمىز. ئىنشائاللا خېلى بىر نېمە بولدى، قالغىنىنى يەنە ئىنكاس يازساڭلار ئالدىمىزدىكى پروگراممىغا يەنە نېمە چىقىدۇ، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. سۆھبەت تېمىسى چىقىدۇ دەيمىز. ئاللا رازى بولسۇن. بۇ كەچ بولغاندا كېچىدە سىلىنى جاپا تارتقۇزۇپ تۇردۇق. كۆرۈرمەنلىرىمىزمۇ كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ناھايىتى نۇرغۇنلىغان ئىنكاسلارنى يېزىپ، ناھايىتى كۆپ شەكىلدە كۆرۈپ بەردى. ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى ئۇنداق بولسا. كۆرۈرمەنلەرگە رەھمەت. ئاللا رازى بولسۇن. سەبرى بىلەن تىڭشىغانلىقى. ئەمدى خاتالاشقان بولساق، شۇ بىز ئىنسانلىقىمىز. دۇنيادا خاتالاشمايدىغان ئىنسان يوق. شۇڭا ئاللا خاتالاشمايدىغان ئىنسانلار بولۇپ قالسا، ئۇنى يوقىتىپ، ئۇنىڭ ئورنىغا خاتالىشىدىغان ۋە خاتاسىغا تەۋبە قىلىدىغان ئىنسانلارنى يارىتىدۇ دەيدۇ. خوش، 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 توغرا. شۇنىڭ ئۈچۈن بىز ھېچقاچان خاتادىن خالىي ئەمەس. ئەمما بۇ خاتالىق داۋاملاشسا بولمايدىغان ئىش. خوش. كۆپتىن كۆپ رەھمەت ئۇنداق بولسا، ئاللا رازى بولسۇن. رەھمەت، رەھمەت سىزگە. خوش، ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ھۆرمەتلىك، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنىڭكىمۇ ئاخىرىغا كەلدۇق. 2 سائەتكە يېقىن بولۇپ كېتىپتۇ، 1 سائەت 40 مىنۇتتىن ئېشىپتۇ. سەبرى قىلىپ، مۇشۇ كېچىدە ناھايىتى قىزغىن شەكىلدە كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا ئۆمۈر بەرسە، ئىنشائاللا، ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە مىللىتىمىزگە مۇھىم بولغان باشقا تېمىلاردا يەنە سۆھبەت ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. ئاللا تۇتقان روزاڭلارنى قوبۇل قىلسۇن، ئىنشائاللا. گۈزەل رامىزان روزا بىلەن ئۆتۈشۈڭلارنى ئىنشائاللا. ھېيت بايرامغا باشقىچە بۇ ۋىرۇس ئاپىتىمۇ ئۈستىمىزدىن كۆتۈرۈلۈپ، ساق-سالامەت ھالەتتە گۈزەل بىر ئەسكى، بۇرۇنقى كۈنلىرىمىزگە قايتىدىغان بىر پۇرسەتنى ئاتا قىلىشىنى رەببىمىزدىن تۆۋەنچىلىك بىلەن تىلەيمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.